في رمضان صحيت خويا على خير رمضان صحة. في كاليهاري الخطر في كل مكان. يبحث القتلة باستمرار عن الضحايا، والهجمات يمكن أن تأتي من جميع الجهات. تا الصحفي اللي بلا بطاقة، انت اللي مكاش قانون يحميك، انت اللي تعيش في حبس بلا طاقة، انت اللي كيهضر تحشولك رجليك. واش راهي الصحافة؟ كاش خبر؟ كاش معلومة شفافة؟ واش حوال البخس؟ واش راهم وكالين الجيفة؟ لي باترون ضربوا بالإشهار اللي يديهم خامجين وقبايجهم نظيفة. انت الخاين، ايه انت عامل، انت اللي شينت البلاد وطيحت سومة البرميل، انت اللي رشيت الاعلام ورخصت ستيلو، تمول البروباغندا ومول الشي تعطيلو. سمعنا 3 سنين نافذة في الجزائر الجديدة. وين راهي العدالة؟ وين راه القانون؟ واش راهي العدالة؟ واش راه القانون؟ كاش تطبيق القوانين؟ قوانين الجمهورية، جمهورية بلا جمهور، شعبية بلا شرعية، ديموكتاتورية، الريع والميزيرية اللي تسجن لك الولاد وتبكي لك فاميليا. ديموكتاتورية، تهمة الخبرجية، دعموا الاستبداد وتموتوا على العبودية. من غير صوت الشعب اللي يلحق وتكون سلطة رابعة، ماشي للشتا خاضعة وفي الإشهار طامعة. الله يرحم اللي ماتوا، اللي كتب حكايته بدمه، وكاين اللي سلك عاشوا بقتلو تابعة. جيل جديد يجرد ويصور كل جمعة، 3 خميس سبت ونزيدو لكم ل4، والجالية بالحد تجهر في العالمية. سلمية سلمية حتى نجيبو الحرية، بكل استقلالية قيمنا المهنية. تلقاونا في الميدان واجدين للتغطية. متابعين متابعات راديو ام اوفياء ما راناش ساكتين مع هذا الفيلم القصير تضامنا مع الصحفي خالد الرني. نبداو عدد اليوم. مساء الخير حمزه. مساء النور، مساء الخير لكامل المتتبعين تاعنا. كان من المفروض نهضروا على قانون الأسرة أو لا غار دي زونفون، يعني الحضانة الأطفال في حالة الطلاق. هل فعلا قانون الأسرة ينصف المرأة في حالة ما ولات مطلقة؟ لكن يعني تفاجئنا بخبر اليوم، خبر سجن خالد الرني ل2 حبس. راح نخصوا الدقائق الأولى مع لقضية خالد الرني، ونعاودوا ندخلوا في موضوع اليوم اللي هو قانون الأسرة والمرأة الجزائرية. معنا أمل حجاج الغنية عن تعريف. أمل حجاج اللي يقول لي كاريدي فيمينيست يقول أمل حجاج، اللي يقول يعني مطالبة بحقوق المرأة أمل حجاج. أهلا أمل حجاج. مساء الخير، ميرسي بور لانفيتاسيون. مساء الخير على تو الموند. قولي لي كيفاش تلقيتي خبر سجن خالد الرني او حكم خالد الرني؟ انكور اون ديسيبسيون وين قاعدين نفهموا باللي قاعدين نخسروا في حريات، نخسروا في مكتسبات 88. استطيع ضربوا خالد الرني، ضربوا الحراك، ضربوا حرية التعبير، ضربوا الصحافة، ضربوا بزاف عفايس. c'est-à-dire pour moi c'est un clin d'œil تاع ما تبدل والو. بالك حوايج قاعدين يزيدوا يتعقدوا اكثر من جوستومون يتعقدوا اكثر من اي وقت، يتعقدوا اكثر من قبل 22 فيفري. يعني في نفس الوقت راهم يقولوا كاين دسترة الحراك، ولكن في نفس الوقت كاين راهم يعفسوا على مطالب الحراك من النهار الاول. احنا قلنا يتبدلوا كاع ويتبدل السيستم ويتبدل النظام، وهما راهم يرجعوا استدير للنظام اللي كان شويه سبتيل، كان يدرج باللي راهو يقمع في الحريات ويقمع في الحقوق. دركا ولات صح ما كانش تهمه مباشره، ولكن خالد الرني عامين، نهار الاول 3 سنين ودركا عامين، ولكن بسبب ماذا وباسم اي قانون ما كانش.
معنا لأول اتصال لنهار اليوم كنزة خطو، صحفية زميلة كنزة خطو. أهلا كنزة. اهلا وسهلا. وش راكي كنزة؟ يعني كيفاش حبيتي نكون وزميلنا يعني خالد رامي الصحفي الحر اليوم يعود الى سجن القليعه. قولي لي كنزة، انت كنتي حاضرة بما انك عضو من لو كوميتي دو سوتيان وجورناليست خالد رامي، حضرتي اليوم، كيفاش كانت الاجواء صباح اليوم يعني في الجلسة؟ يعني في الجلسة قبل ما يجي خالد رامي حقيقة كنا متفائلين، قلنا ربما النظام هذا يرجع وتكون عنده نية ربما في التغيير كما راه يغرد يعني في الأبواق تاعو الإعلامية ويقول بلي احنا حابين التغيير، حابين جزائر جديدة. ولكن للأسف كان القاضي نطق بالحكم في حق زميلنا خالد رامي ب2 سجن نافذة. يعني هذا حكم جائر، حكم سياسي، يعني واضح جدا انه هذا النظام بالادانه خالد رامي 2 سجن نافذ اقول راهو يخوف الصحافه، يعني راهو يقضي على الحريات، يعني يقمع في الحريات، في حريه التعبير، يعني في جميع المجالات. يعني احنا من قبل يعني ما عشناش هذا القمع تاع الحريات، ما شفناهش من قبل. يعني الحاله راهي في خطر اليوم اكثر من اي وقت مضى. كنزة، في رايك انت كيفاش تفسري يعني تغيير الحكم من 3 سنوات الى 2؟ يعني سي سامبوليك بالك؟ ما كان حتى سامبوليك ما والو، يعني ما حاجه ما تغيرت. احنا نطالبوا وطالبنا بالبراءه التامه لزميلنا خالد رامي، لانه وثقت يعني كاميرات هواتف تاع الناس باللي الصحفي خالد رامي اعتقل اثناء تغطيته لمسيره السبت. خالد رامي يعني بعظمه لسانه قال يعني في الجلسه تاع الاسبوع الماضي، قال باللي انا هنا لست لانني مجرم او لاني هددت الوحده الوطنيه او حرضت على التجمهر، بل انا هنا لاني غطيت المسيرات، لاني نقلت صوت الشعب، لاني وثقت يعني عمليه اعتقال الناشط السياسي سمير بالعربي ونشطاء اخرين في مسيره السبت 7 مارس. شكرا كنزة خطو. نتمنى انه يعني يتغير واقع الصحافة في الايام القليلة، ونتمنى الحرية لكل سجناء الرأي ولخالد رامي. شكرا. الى اللقاء في الايام القليله القادمه. Tu y crois ce que tu viens de dire؟ نتمنى، قبل ما نقول الجملة تاعي قلت نتمنى، من حقنا نحلموا، من حقنا نتمنى. نتمناو. مازلنا دائما مع ما راناش ساكتين، راح نحاولوا نخصوا اتصال آخر لقضية خالد رامي. اتصلوا بنا على 021 78 24 45. إلى عندكم يعني رأي ولا تجربة فيما يخص الطلاق، فيما يخص قانون الأسرة، فيما يخص يعني هل فعلا قانون الأسرة ينصف المرأة. وقبل هذا الشيء بارطاجي لو لايف كيما على بالكم رانا محجوبين، لو سيت تاع راديو ام راهو محجوب. دونك الطريقه الوحيده اللي تخليكم تخلي حصه اليوم ولا ما راناش ساكتين وراديو ام تلحق الاكبر عدد ممكن بين يديكم نتوما. بارطاجي لو لايف باش يلحق، باش صوتنا يلحق لي اكبر عدد ممكن من الناس. عندنا اتصال شرازات. Qu'est-ce que tu veux là? الو. Oui. اهلا، اكيد تسمعي فينا؟ Oui, oui, je vous entends. مرحبا بك. يسلمك. عويشة بختي. شكرا على هذه المشاركة. كيف تفسرين اختلاف الحكم يعني بين الناشطين سمير بالعربي وسليمان حميتوش وخالد رامي بالرغم من تواجدهم يعني بنفس الملف؟ وكيفاش تفسري يعني تغيير من 3 سنوات إلى 2 حبس نافذة فيما يخص خالد رامي؟ في الحقيقة والله ما عندي تفسير، باسكو في الواقع ما فهمناش كيفاش توقف خالد رامي وتوضع له ملف وتبع ووضع في السجن وحكم المرة الأولى وعطاو له 3 سنين، ومن بعد نعملوا استئناف ويزيدوا له ينحيوا له عام ويخليوه 2 عام حبس. في الحقيقة ملف فارغ ما كانش. علاش؟ رانا متفقين كامل تو الموند بونس كو
خالد دراني ما عمل حاجه يتابع عليها. صحفي يغطي، يمارس المهنه تاعو بكل حريه وبكل مهنيه، بروفيسيوناليزم. ما راناش فاهمين كيفاش دونك سؤالك راه في جوابك، راه في سؤالك. نعم. كيفاش الفرق بين ناس كانوا في نفس الملف توقفوا نفس اليوم، هما داروا 3 شهور وخرجوهم وهو راه داخل 6 شهور، وحكموا له المره الاولى 3 سنين نفذوا وهما عطاو لهم عامين مع وقت التنفيذ، وهذه المره زادوا له هو عامين نافذه. وحنا كنا على بالنا باللي رايحين يخرجوه براءه، رغم انه يستاهل البراءه. يعني بصح كنا قلنا على الاقل يغطيو له هذه المده اللي قضاها، يعطوا له 6 شهور نافذه والاخرين اخرين. معليش نروحوا للمحكمه العليا ونحيو له اعاده الاعتبار. المهم كنا حابين يخرج، كنا ظانين راح يخرج اليوم. يعني احسن سيناريو كنتوا تسناو فيه هو انه يحسبوا له المده اللي قضاها في السجن في الحكم. اكره كنا لو بيغ سيك يحسبوا له المده اللي جوزها ويحكموا له بمده اخرى موقوفه التنفيذ وراك يشتي. الوغ واش نقول لك انا، احنا ما فاهمين والو، ماشي غير انايا، على كل حال كل الزملاء كل الناس اللي تابعوا القضيه ما راهم فاهمين والو. رانا في استنكار كبير. دابور جاتنا تلقينا كيما نهار الاول، نهار تلقينا 3 سنين كانها صاعقه وقعت على راسنا. البرا كيف باسكو معنا العداله تراجع نفسها، خاصه ان هذا الانسان راهم سامعين به في العالم وعنده مساندات في العالم. الناس ما تساندش هكذا كبر. لو كان شافوا انسان هذا راهو عالميا راه مساند، الناس كامل راهي تجتمع وتحوس. نعم. Donc, mais techniquement, madame. Vraiment, on est choqué, on est sous le choc. Techniquement, madame Aouisha, en ce qui concerne Sami Blarbi, Slimane Hamitosh, نحاولهم يعني المساس بالوحدة الوطنية، خلاو لهم غير التجمهر. وخالد راني يعني المساس بالوحدة الوطنية هو الذي زج بخالد راني في السجن. يعني مي وراه المساس بالوحدة الوطنية، على بالي هذا الشيء. مي وراه المساس بالوحدة الوطنية في عامل تاع خالد راني. Je sais pas, pour moi المساس بالوحدة الوطنية c'est la condamnation en soi. C'est ça المساس بالوحدة الوطنية en fait. وبوحدة يعني المجتمع. أنا pour moi c'est ça qui divise en fait. C'est ça. نعرف المعنى نتاعها، لكن وين وراه العمل اللي قام به خالد راني اللي يمس بالوحده الوطنيه. شوف عشنا السنوات الماضيه الناس رفدت السلاح وشعلت النيران ونحات من البلديات نتاع الجمهوريه وداروا بلديات اسلاميه، داروا حابين هادو ما فهموهمش بالوحده المساس بالوحده الوطنيه. هذه الماده 79 خرجوها فيها في الحراك من جوان 2019، وهي تلفق لكل الشباب اللي تقريبا جميع اليوم. صباح انا كنت في القليعه وكنت في اتصال مباشر مع الزملاء في الرويسو، باسكو في القليعه كان عندنا مناضل سنديكاليست نقابي يخدم في شركه وطنيه وخرج يتظاهر مع الناس، ما سب ما طيح، ما كان يتظاهر ويقول رايه في لافتات. رفدوه داروا في الحبس ومن بعد خرجوه لو 2 جونفي كيما الاخرين كامل. هذا مهدي خضر خرجوه لو 2 جونفي وقعد كومون دي اون ليبرتي بروفيزوار في إخراج مؤقت. وكل نهار مع جات الكوفيد زادت عليهم الناس هذه، حتى اللي دخلت الحبس وخرجت بإفراج مؤقت قعدت حياتها معلقة، حياتها المهنية الاجتماعية، باسكو ما يولوش لخدمتهم على جال ما عندهمش حكم نهائي بالبراءة إلى آخره. وهذا السيد هذا علاش نهضر لك عليه، نفس الشيء عنده المساس بالوحدة الوطنية وتحرير على التجمهر. وي ما خلينا قلت لك يعني المساس بالوحدة الوطنية في نظري أنا هو يعني هاد لي زاكوزاسيون ولي زامبريزونمون ابوزيف. سي بور موا سي سا الوحدة المساس بالوحدة الوطنية. راني معاك. شوف من الاول هادو التبريرات تاع الوحده الوطنيه، حتى هذيك اللي يقول لك المساس ب اتنتو مورال دي تروب، انا يظهر لي تهمه كيما هذه هي اللي تمس بالمورال. اكزاكتومون سي سكي اون تران دو ديفيزي اون فات. 86 سنه ويتهموا بالمساس بمعنويات الجيش، معناتها الجيش هذا رهيب لهذا الحد. الجيش جاب لي ربي عنده قوه، بيان سور ما يخوفوش. اون ديكلاراسيون تاع السيد 86 سنه
والوطن تاعنا هذا الوحده تاعو راهي بينات. وشوف برك كل الاحداث اللي الجزائريين يوروا كيفاش متحدين بعضهم. ماشي كي يروح يمشي بالجمعه ولا يرفد لافته. خاطر لازم نفرقوا بين المسؤولين الاشخاص والدوله. الدوله تاعنا ما كاش اللي يدنا، ما كاش جزائري يمس الدوله. كاين اشخاص يسيروا في هذا البلاد تعبوا الشعب، راهم تعبين الشعب، وعندنا الحق واحد اللي ياخذ مسؤوليه يعرض نفسه لا كريتيك للنقد. هذا عادي عادي عادي، نقدروا عندنا الحق نقدوا حتى الحق دستوري. هذا هو الاخر كي نقدوا واحد مسؤول ولا نقدوا لا بخير حنا نقدوا يديرونا في الحبس ومن بعد يبونوا. شوف شكون راه يخرج لنا لي فخاص؟ شكون اللي قال 700 مليون بلاصات على لاسامبلي ناسيونال وبعد نفس المنتخبين هادو تاع اللي يشريو بلاصات 700 مليون كيفاش يقولوا الفوت ils لا كونستيتيسيون، يزكيو على الدستور اللي رايح يسير الجزائر الجديده. فوق كيفونوا بخوني راهم عندكم اللي شراو الاماكن 700 مليون حاسبوهم وديوهم العداله. راهي لي دوسي راهم كلاوها، لي دوسي تاع الفساد ونتاع المخدرات ونتاع الجرائم، انت راهم يتقتلوا كامل. طبنا غير هذا الناس شباب الصحفي حر ولا شاب اللي يكتب حاجه في فيسبوك باش نرفدوه نديروه في الحبس. لا كوكايين في البورت عوارا ما تخاويش زيد هو نعطو غير هذيك الحاجات يظلوا يعسوا في لي فيسبوك تاع لي جون تاع الحراك الى اخره. مو فيسبوك هاي ديبلوكي داير فيسبوك ويهدد حياه النساء. علاش ما تحركتش العداله ترفدوا؟ راهو يلابيلو ميرت دي فام مثلا. ما نروحش للسياسه، هذيك السياسه رانا كل نهار رانا عيينا نتخيلوا الفساد، مي كل نهار رانا نكتشفوا حاجات الخيال تاعنا مازال ما لحقلهاش. سي انفريسومبلابل يعني و نو بونسي فون اوسي الخيال تاعنا ما قدرش يوصل لها. وتبعث لي شاب كيما دران من يوقف بكل فريمون افيك اون ايزونس افيك اون اليغونس يجاوب للقاضي. سيد القاضي انا هذه درتها خاطر خدمتي. يجاوب واحد اللي خايف اللي دار حاجه ماشي مليحه يخاف. هذا ما كان اون ديغي كو سون اليغونس لي جين سون فرون بارلي. كيفاش حبيتوا هذا الشباب اللي عنده فكر، اللي عنده منطق، اللي عنده رؤيه في المجتمع، قاعد نديروهم في الحبس ولا يا يحكموا البوطي كما يقولوا، يا يحكموا الفلوكه يحرقوا ولا نديروهم في الحباس. وليد كاش يداو في الحبس 25 يما في السبيطار مسكينه ان شاء الله تكون بخير. وزيد هذه عام ونص وحنا نتبعوا ناس يماهم كما كان بلال باشا كانت يماه مريضه هو في الحبس وكاين شفنا حتى ولينا نتلفوا، حتى وليت كيعيطوا لي استاذه راه الجلسه تاعنا غدوه نقولوا فكرني راه اوني ديباسي. الوغ حنا غير محامين نحاميو على مجموعه، لكن هذه العداله راهي الكخول سو لي دوسي. علاش تزيدوا لهم تحتموا عليهم الشباب ما داروا والو، حلموا برك الجزائر شابه. الوغ من جهه يدير لك يكونستيتيوناليزي يدستروا الحراك المبارك، من جهه اخرى اللي يخدموا الحراك ولا اللي ينشطوا في الحراك واللي غطاوا الحراك يروحوا للحباس. ومن جهه اخرى يطعنون الدستور الذي يضمن لنا يعني نورمالمون هيبوتيتيكمون نو دروا يعني لي بلو بازيك. طريقه حتى لو كان الدستور هذا يكون ايديال مثالي. طريقه كيفاش انت يا هاد الناس هادو اللي راهم في البرلمان وفي السيناء راهو تكشفوا، هما كشفوهم دركا، حنا كنا على بالنا من بكري، مي هما راهم يزيدوا يخرجوا لنا كل نهار اخبار عليهم. من بعد تصلوا هذه عيب. احترم هذا الشعب، يستاهل الاحترام الشعب الجزائري. ما تخبختي يا سيدي حبيت دير دستور حل البرلمان وبعد ديرها. ما تخبختي ما نهضرش ما على الفون تاعو، ما نناقشوش قبل ما لا فورم. يا مونك دو ريسبي فلاغرون. كيفاش دوك هذوما يظلوا يسبونا نفس الناس اللي البارح كانوا يقولوا استغفر الله بوتفليقه ربي راهم اليوم مازالهم في البلاطوات يزيدوا يزوقوا ويهضروا ويشكروا. شويه احترام. راه الشعب الجزائري ورا بوندون 1 an 14 mois هو برهن باللي يستحق الاحترام. الشعب يحتاج الاحترام ويستحق الاحترام ويحترم نفسه، لازم نحترموه.
تحترموا، الا تحب تحكم الشعب كيما هذا لازم تحترموا. ماتخ بختي باش قبل ما ننهيو الاتصال معاك، وشنو هي الخطوة باش يعني الرأي العام يفهم وشنو هي الخطوة القادمة التي ستتخذ ربما لتخفيف أو تبرئة خالد درارني؟ شوفي قانونيا درنا جاز في المحكمة، درنا استئناف جاز في المجلس. تبقى كاين حاجة، تبقى المحكمة العليا. نعم. ايه بصح المحكمة العليا كي نتبعوا اذا كان سجل الطعن ما تجي تجاوبوا حتى يكون كمل لي 2 زون تاعو، والله اعلم يقدر يكملهم وما زالت. يعني تاخذ انا وقت. مانيش عارفه، انا كنت حابه نشوفوا اليوم، جي با يو كوراج دالي لو فوار، جيتي با سور يلحق قبل لا فان دو لا جورني. قالوا لي تما خصكم تسوق ليها في المحكمه، قالوا لي ماشي سور يلحق، ما نش عارف ولا يلحق درك ولا العشيه، وما عنديش الكوراج نقابلوا اليوم لا فيريتي. دونك غدوه نروح نشوف نتلاقشوا معاه ونشوفوا واش انا هضرنا بليزيور فوا كي كنا نروحوا، هضرنا و فهمنا له لي تونون اي لي زابوتيسون، سا لوي ديسيدي دوك لا يسجل الطعن في المحكمه العليا ولا لا. دوك دركا لازم يقدر يخسر موبيليزاسيون. واش يقدر يخسر لو كان واش يقدر يخسر لو كان يسجل الطعن في هذه الحاله؟ شوفي هكذا تيغ واش يقدر يخسر، هي يفو با بينيفيسي مادام يكون المحكمه العليا مسجل الطعن في المحكمه العليا، ما يقيسوش كما يقولوا التخفيضات هذوك تاع العقوبه. حنا مالوغوزمون رانا نهضروا هكذا كنا نخمو فيه، شفتوه باللي ضعاف. وانا بون انا على بالي جوسكا ايير البارح شفتوه كان عنده ان تري بون مورال، مي كان طامع يخرج وكنا كاع هو خمم قرا كامل الى ايماجيني تو لي سيناريو ميم اي كومبري 3 سنين خمم لها. مي الانسان هذا ضعاف، الى ميغري يمونج با في الحبس، ما عندهمش القفه ما تدخل لهم على جال الكوفيد، لا فامي تاعو ما راحتوش كاع باسكو كانوا كوفيد، ومن بعد كي يسرحوا لهم كانوا يستناو المحاكمه ما راحوش. دونك السيد هذا ما يلغوسوا غيان من برا، ما يقدرش تروحلوش القفه، ما واش ياكل براتيكمون. ما نقدرش نقول راه مريض، مي ضعيف، الى ميغري، الى بوكو ميغري، ولا زاد يقعد في الظروف هذه يقدر مانيش عارف ولا مريض ولا لا. انا قلت له اسكو سافا، يقول لي سافا، يقول لي سافا وي باسكو يا غيا بون ما ياكلش مليح خاطر هذا السجن وما كاش حاجه مليحه. دونك ما على باليش، مي لازم يشوفوا طبيب باسكو الى بوكو ميغري. انا ما نحبش نهضر هكذا باسكو نخاف يماه تكون تسمع. انا راني دايره في روحي في بلاصه يماه فريمون، اليوم راني نخمم في يماه وفي باباه، راني نخمم فيهم باسكو كاع قد ما حنا تقسنا ورانا منهارين وني شوكي، يعني راني نخمم في يماه وباباه وراني نخمم فيه هو. ديجا البارح كي شفتو، البارح صباح شفتو بكري قبل ما نروح للمحكمه تاخذ الاعاكه تاع النقابيه، بان لي قلت له واش واقيلا ما رقدتش مليح، قال لي نط بزاف بكري. باين هاد الايامات او il est préoccupé. Est-ce qu'il va sortir, est-ce qu'il va rester? Bon, maintenant c'est tombé comme un coup de feu. واش نقدروا نديروا؟ نكملوا لا موبيليزاسيون تاعنا، نكملوا. ما لازمش la mobilisation autour de sa libération, l'exigence de sa libération dans les plus brefs délais, elle doit continuer. ما لازمش نحبسوا خاطرهم في العالم ما حبسوش. انا سمعت لي راديو لي تلفزيون اي تو، باسكو راهو صحفي كي يندار في الحبس عيب، عار على الدوله اللي دير صحفي طبعا في الحبس. طبعا عار. دونك حنايا يعني خصنا العار في هذا. كنا نسمعوا سكوندال جديد ونجي نديروا شاف صحفي يوقف قدام القاضي يقول له انا مارس مهنتي حره وبلادي ما تشكوليش. كيفاش تقدر تهضر وتشكك في وطنيه واحد اللي من سليل محمد درارني البطل التاريخي تاع الجزائر؟ نعم. اي عيب هذا الكلام كامل. شكرا. اون سي بلو كوا دير، اوني تري تري مال و جي مال بور لوي. راني نخمم فيه وجي مال بور سي بارون، جي مال بور سي زامي. شفت جماعه اصدقاء وصحفيين كامل منهارين. حبيت برك نقول لكم سامدي كي رحت شفتو سقساني قال لي اسكو لو كابي بري سا كومونسي ا روبري. باش نقول لكم باسكو راني مع راديو اف
قلت له نو سيلمون بدا مي انا بديت فيه معاك، انا راني شاركت فيه الاربعه هذيك اللي من هيك il était content فاي نزيد نقول لك ميم قال لي قولي لسليمه تلمساني بلغي لها مي ما سوليداريتي، واحد اللي في الحبس يخمم في زميله تاعو برا قال لي قولي لها لازم تبلغي لها لا سوليداريتي تاعي، وبلغتها لها. واللي نقول له هو قال لك هكذا ولا يرحم بابك سلمي عليهم كامل وقولي لهم ميرسي ميرسي ميرسي، يظل يقول لي شكري كاع الناس، وكي نقول له راهم الناس متضامنين وراهم داروا هكذا يفرح. المورال لا غاردي المورال لي فيير دو لا سوليداريتي، راهو فرحان راه مفتخر بلا سوليداريتي تاع الزملاء تاعو تاع الجزائريين كامل وتاع الناس اللي في الخارج اللي واقفين معاه. شكرا مدخ عويشه بختي على هذه المكالمه، لازم ننهيها لكن كانت مكالمه شيقه. يعطيك الصحه. معليش ميرسي بوكو. الى اللقاء. الى اللقاء. صحه شكرا. نتمناو الحريه لاقرب وقت ممكن، ما على باليش في تحت اي ظروف، لكن نتمناو الحريه لخالد درارني. نروحوا نسمعوا يا المنفي ونعاودوا نولوا بقاو معنا. Je vais juste donner le sondage à Mira si tu permets. À votre avis, qu'est-ce qui a condamné Khaled Drarni ou qui a condamné Khaled Drarni? Le Khabarji de Tebboune, première proposition. Le juge en son âme et conscience, deuxième proposition. Belheimer en lui enlevant sa qualité de journaliste et en dernier lieu sa pratique du journalisme hors norme. Voilà, votez, éliminez le maillon faible. نقولوا لي موضوع اليوم موضوع الأسرة أو حضانة الأطفال في حالة الطلاق. موضوع هل فعلا قانون الأسرة يعني ينصف المرأة ولا لا؟ أمل الحجاج. لا، قانون الأسرة كي نبداو نشوفوا باللي ما راهوش قانون مدني، وهذه المرأة الجزائرية اللي راهي في كلش مواطنة ومتى توصل قانون الأسرة ما راهيش مواطنة، راهي عندها ولي، راهي عندها بزاف حقوق رايحة تستهدم، بزاف حقوق مدنية، أكيد مش راح ينصفها، خاصة في مجتمع اللي الممارسات نتاعو هي ممارسات مجحفة، ويزيد يرسمها قانون الأسرة يعني يمد لها طابع قانوني هذه الممارسات. يعني طبعا مش راح يكون لا في فائدتها ولا في فائدة المجتمع، اختر ماكش من بعدها بطريقة غير مباشرة راح يقيس طول الموند، مش راح يقيس المرأة فقط، راح يقيس المرأة والأطفال والرجال وكامل المجتمع. فيما يخص المادة اللي متعلقة بحضانة الأطفال اللي تقول يسقط حق الحاضنة بالتزوج بغير قريب محرم وبغير التنازل ما لم يضر بمصلحة المحظون، ما يعني هذا؟ يعني هذا يعني انا شو با جوريست، فقط راح ننقل لكم وش كاين، انه لا غارد راح تروح سيستيماتيكمون للمراه في حاله طلاق، علما انه الراجل يقدر يطالب بها، وفي حاله اذا المراه عاودت تزوجت يقدر ينحي لها اسقاط الحضانه. اسقاط الحضانه هو اذا تزوج ما يهمش، استدير اذا عنده الحضانه راح تبقى له، ولكن هي اذا عاودت تزوجت نسقطوا عليها الحضانه. وبعدين نقول لك مصلحه المحظون مش مصلحه المحظون، وش هي علاقه مصلحه المحظون بالزواج نتاع الوالده تاعو؟ بالكش راهي مش متزوجه وما راهيش مليحه وما كانش مصلحه المحظون. يعني اللي يدرسوا مصلحه المحظون رايحين نكونديسيونوه، نحطوا لها قواعد وشروط، لازم هكا ولازم مش هكذا باسم مصلحه المحظون، علما ان كاين بزاف ظروف ما راهيش تراعي مصلحه المحظون في حاله الطلاق. مقبل قلت لي انه كي نشوفوا يعني في القوانين ونشوفوا لي براتيك نشوفوا انه الطفل يعني اخر ما يهم، يعني المحظون اخر ما يهم، حتى وين يصبح يعني اداه انتقام بين الزوجين في هذه الحاله. اي في الحقيقه انا المواد هادو كيفاش حتى اهتميت بهم، كاين مجموعه رائعه بزاف، كاين مجموعه اللي نحيي راديا وسيليا وكامل اللي اتصلوا بصفحات نسويه في فيسبوك، واللي راهم يقوموا بمجهود جبار، راهم يديروا في حمله لتغيير هذه القوانين. هما امهات مطلقات اللي كامل حياتهم دخل فيها الشرط، يعني اذا عاودتي حياتك ولا اذا عاودتي تزوجتي راح يسقط عليك الحضانه. ومن بعد هما عندهم دي جروب وعندهم صفحات، يعني مش فقط واش كنت نعيش انا في العائله تاعي ولا ترافير لي كوزين و مي سور و اوتر، ولكن في لي جروب هادو اول ما داروا ضجه يعني عدد التعاليق
نتاع يجي ما يجيش يقول بني ولا توحشت بني ولا حبيت بني ولا عادة التعاليق اللي يقول ان شاء الله ما تروحش هذه المادة اختر ماكش بهذه المادة ننتقم منك وننتقم منها. يعني كما قلت عبيشة بختي راكم تراقبوا في فيسبوك. فيسبوك راه يقول لكم باللي هذه الماده ما راهيش تراعي مصلحه المحدون، هذه الماده راهي تراعي عقاب وانتقام من المراه وفقط. ثاني كاين في الشهادات اختر ماكش رانا نجمعوا في الشهادات ونعاودوا نكتبوا فيهم. في الشهادات اللي تلقاوها في صفحات لا ماشي شهادات اللي تلقاو فيها. كي بدات الحمله الرئيسة تاع السيداف قبلت أنها تختم على هذا الموضوع على تغيير القانون، ومن بعدها اقترحنا على المجموعة اختر ماكش العمل تاعهم الحملة تاعهم هما مجموعة منظمة نفسها من أجل تغيير هذا القانون، راهم يعملوا على جميع المجالات باش يغيروا هذا القانون. لازم يكون خدمة تاع مناصرات، تجمعي الشهادات وتكتبيها وتوصليها للمحامية المعنية بالأمر. في جمع الشهادات يعني عدد الآباء اللي ولا عمره مارس حتى الحق اللي يعطاه له الحكم النهائي للطلاق في زيارة الطفل ما يمارسوش، ما يحوش على الطفل، يعيط له الطفل ما يرفدش عليه، ولكن منين يشم ريحة ولا يسمع حاجة هكا ولا هك تتزوجين نحيهولك. يعني أداة للانتقام وفقط في مجتمع على باز ماذا به. يعني حتى القانون كيفاش راهو مدروس رانا ندرسوه كيفاش الراجل لازم يعاود حياته، طبعا الراجل عنده حياة ولكن انت فقط، انت اخت فقط، انت كذا فقط. يعني ما عندك حياة، ما عندك قرارات، ما عندك دائما متقيدة، يعني تبقى دائما متقيدة. Je vais faire peut-être l'avocat du diable, comme ça sera pas un débat pro-féministe, hein, sinon ça sert à rien. المادة 72 يا هل ترى اكو حابين تبدلوها؟ enfin quand je dis راكو حابين 64 66 67 72 التي تنص على ما يلي: في حالة الطلاق يجب على الأب أن يوفر لممارسة الحضانة سكنا ملائما للحضانة، وإن تعذر ذلك فعليه دفع بدل الإيجار، وتبقى الحضانة في بيت الزوجية حتى تنفيذ الأب للحكم القضائي المتعلق بالسكن. يعني لازم يكري للمرأة دار ولا يخلصها باش تكري دار. اسكو هاد المادة حابين تبدلوها؟ ماشي كي تاع نبدلها، كاين اون ريسبونسابيلتي، كاين مسؤوليه، لازم كل واحد يؤدي مسؤوليته. يعني ما نديروش طفل خاطر ماكش المراه اللي رفدته 9 شهور ومن بعد انت ما عندك حتى مسؤوليه. يعني المسؤوليه الوحيده تاعك تأمر وتنهي. لا en même temps il y a une demande d'équité entre les sexes. لا دوموند ديغاليتي، بصح ليغاليتي نهار نوصلها لازم نوصلها في جميع المجالات. ماشي نحط في المجتمع هذا تاعي المراه راهي فقط 18% في سوق العمل، راهي اكثر شيء تعمل في لو تروك انفورمال. بزاف نساء راهم ما يخدموش، بزاف مطلقات راهم ما يخدموش، بزاف زوجات معنفات ويعيشوا ظروف صعبه، ما عندهم لا خدمه لا مدخول لا اي شيء. Quand elles sont payées, elles sont en général moins payées que les hommes, il faut le dire. Les femmes sont dans les postes les moins bien payés. يعني كامل المناصب الاقل اللي كيفاش نقولوا الراتب نتاعها اقل هما المناصب اللي فيهم النساء هما اكثر خريجي الجامعات، وكي نوصلوا لمناصب الشغل راهم فقط 11% في مناصب المسؤوليه و2% في مناصب اخذ القرار. يعني في الجزائر احنا كنسان نديروا كلش صف اخذ القرار. صف اخذ القرار في هذا المجتمع، في نفس هذا المجتمع نقولها ربي طفل، ونعرفوا باللي تربيه الطفل سي خدمه بحد ذاتها، كسوة تكون تخدم في الدار ولا تخدم برا ولا خدمه بحد ذاتها، خذي المسؤوليه وحدك. ومن بعد كي نقولوا عندك نفقه، علما ان هذه النفقه مثلا كي نقولوا يكريوها ما كانش اللي اقليه راهم يكري لمرته ولا مداير سقف لاولاده، راهم يمدلوا بدل الايجار. بدل الايجار في احسن الحالات راهم يمدوا شحال 800 مليون. احنا على بالنا بلي مليون 800 مليون بدل الايجار. 800 مليون. انا في اختمك انا مقسمطينا راني في العاصمه منذ بضعه سنوات، قسمطينا راهي اقل استاذ سي موان شير كو الجي، وما نكريوش بمليون وما يسقمنيش طفل 300 600 الف. ومن بعد شفت ديجا ان ديبا جو بونس 2016 2017 قاعد يحكي لك على القدره الشرائيه وكذا وكذا، والراجل هذا لازم يعاود حياته، ولكن الام بمليون مليون و200 طفل كيفاش راح تعيش؟ أنا القدرة الشرائية مانيش نتجاهلها، القدرة الشرائية نتكلم عليها في أن أوتر كومبا. نتكلم عليها ما هي الظروف المعيشية للجزائري والجزائرية، لازم نحسنوها، لازم كذا كذا بطريقة عامة. نعم. ولكن كأولياء ومن بعدها ماذا بيا نوصل لواحد من النهارات كامل النساء يخدموا كامل الرجال يخدموا، ونتقاسموا المسؤولية في جميع الأمور، نتقاسموها تماما، نتقاسموا المصروف ونتقاسموا كذا ونتقاسموا كذا. نعم. ولكن في الحالة هذه أكتويل يعني اشاك فوا يحكيو مشاريع تمكين المراه ولازم لوتونوميزاسيون، يعني
لوتونومي، فما عرفتش كيفاش نقولها بالعربيه، الاستقلاليه وبرينسيبالمون الاستقلاليه الماديه. رانا بعاد عليهم بزاف. رانا شحال المراه عندها دار، شحال المراه عندها خدمه ستابل وخدمه ديكلاري وخدمه كذا، ومن بعد نقول زيد استاذ طلق روح بالسلامه، هي تربي وهي تقري وهي اللي يدوروا عليها الاولاد كونساي غمال، وزيد ما تصرفش على اولادك. علما انه ماشي يجي يقابلني راجل ويقول لي راني مقتنع كيما نمد 600,000 للطفل 600,000 حتعيشوا، تقريه وتلبسه وتخلص الدواء وتخلص الطبيب وتخلص ترونسبور. مستحيل. هل معنا سمية صالحي؟ نعم. اهلا استاذه سمية صالحي. اهلا وسهلا. مرحبا بك في مرانا ساكتين. يعني اكيد تسمعي فينا؟ راني نسمع. نعم. راكي على المباشر. وين راني نسمع. نعم. راكي على المباشر مع المناضله النسويه امل حجاج. نعم. نخليكم تقولوا في الخير بعد اخر سمية. انا واقيلا نخرج وخلاص. لا بقى. معانا كيفاش تخرج؟ انا خايف نتحول فيمينيست. لازم. مرحبا. قالت لك لازم. نضال مليح وناضل من اجل كرامه المراه. انا ناضل من لجميع الناس يعني. يا خويا احنا ناضلوا من جميع الناس، بصح عندنا اون بريفيليجي لا فام. المراه مضطهده. نعم. المراه وهذا ما يجعلها يعني قوية جدا يعني. C'est un caractère très très fort les Algériens. C'est en réaction peut-être, mais voilà, c'est peut-être يعني dans le mauvais il y a du bon aussi, c'est ce que je veux dire. أستاذة سمية صالحي. dans le mauvais, est-ce qu'il est mauvais. Là, c'était juste de la rhétorique, les ضرورة الشعرية يعني on va dire. البلاغة ولا ريتوريك رانا رحنا بعيد. صافا. الموضوع نتاعنا. نعاودوا نقولوا نعم للأسف نعاودوا نقولوا للواقع، واقع المرأة. أستاذة سمية صالحي، أمل حجاج كانت تحدث وتقول بلي كاين يعني كاين بزاف يطالبوا نساء يطالبوا بتغيير يعني المواد المتعلقة بحضانة الأطفال. نعم. وشنو هو التغيير يعني كونكريتمون؟ واش لازم يتغير؟ شوفي حنايا بيان سور مع امل حجاج، ولكن ماشي وحدنا، باسكو توصلوا لينا هذه الامهات. صديق انطلقنا يعني من معاناه نتاع هذه الامهات الحاضنات المطلقات اللي راهم يعانيوا من هذه الماده اللي راهي في قانون الاسره، اللي تقول باللي تسقط الحضانه تاع الام الحاضنه اذا عاودت تزوجت. دونك هما راهم حابين صديق يكون عندهم الحق في الاحتفاظ بهذا الحق يعني في الحضانه كي هما كي الاب. هذه يقول لك وعلاه الاب هذه كي يعاود يتزوج ولا كانت عنده الحضانه يحتفظ بالحضانه تاعو، بصح انايا ما عنديش الحق غدوه لو كان نعاود نتزوج ما عنديش الحق باش نحتفظ بالحضانه نتاع ولادي. تما سافا دون ان سول سونس كوا. انا ونوال صديق بيسك طلعنا على هذا المشكل هذا. ايفيدامون حبينا نساهموا في تسليط الضوء شويه هكذا على هذا الامر. نعم. والمشكل وين؟ المشكل ان نقولوا باللي المجتمع وكاع على بالنا باللي المجتمع وشفنا دوكا حتى القانون هو يراعي حق الراجل في الزواج بعد الطلاق، عنده الحق كما يقدر، بصح الشيء اللي هذا اللي ما يطبقش على المطلقه واللي عندها الرغبه باش تعاود حياه زوجيه. الوغ نقولوا علاش هذه الماده اللي وضعتها قدام هذا الخيار، سواء تبقى دائما هي الحاضنه وتعيش غير على اولادها، ولا تعاود عندها الحق ايضا باش يعني تكون عندها حياه زوجيه اخرى. وهنا اللي هما يطرحوا الاشكال ويقول لك علاش المشرع صديق لما يبرر ويشوفوا الدور نتاع المراه، الدور المانوط للمراه، يقول لك باللي وتربيه الاطفال والعنايه بالاطفال والحنانه نتاع الام ايتترا بعد الانجاب نتاعهم، ولكن يتجاهلوا هذه الامور. صديق الام تولي ما عندهاش كامل هذه الصفات ايتترا لما تحاول باش تعاود الزواج. هذا شغل هذه الامور هذو راهم متعلقين بها غير الا قعدت في الدور نتاعها تقعد يعني حابسه على الحضانه. كاين تناقض. ايفيكتيفمون حنا نشاطروهم في الراي باللي حاجه اللي راهي تكبل يعني الرغبات نتاعهم، راهي تفريني كامل الرغبات نتاعهم في الزواج. وحنا نشاطروهم في الراي باللي الماده هذه لازم تتغير، باسكو راهي يعني
نقولوا راهي فيها تمييز وفيها عدم الاعتراف برغبه الام الحاضنه اللي متمسكه بحقها في الحضانه باش تتزوج وتعيش هي وولادها ايتترا. فوالا بلوس كاين خلل جو بونس انا كاين خلل في هذه القوانين ديجا كاين تناقض يعني سو جاسون ما يبانش بزاف بين الماده 66 و 72. 66 تقول لك تسقط الحضانه كان تعاود تتزوج المراه و72 يقول لك الاب لازم يخلص الكرا. دونك كي شغلهم ايزونكوراج لي فام ا ريستي سيليباتير. هذا واش فهمت انا. دونك سي هذا خلل يعني. دونك كي شغل لا فام سيليباتير ديفورسي خير من لا فام ديفورسي كي سو ريماري. دونك اون فاسيليت با لو. هي العقليه. انت عندك الحق صح. العقليه على بالك كيفاه العقليه هي وهذا نعرفوها بس نشوفوا رانا عايشين في مجتمع ونشوفوا كامل كما قلت الخلل اللي كاين ولا المشاكل اللي كاين في العلاقات بين الافراد. نشوفوا باللي باغ اكزومبل الطليق هو كيفاش يحاول بكل طريقه باش يعرقل المسار نتاع الطليقه نتاعو تاع المراه اللي طلقها. تا ديفين فونجونس. وهو يكون اون جينيرال ما يحملش نقولها هكذا يعني بالدرجه ما يحملش باللي المراه هذه اللي كانت زوجته وتطلقت ما يحملش باش تكون ناجحه وتكون عندها مهنيا ولا اجتماعيا ولا ايتترا وتكون هeureuse avec un autre homme qui n'est pas حياه ما تكونش تخطط لحياه زوجيه ثانيه ايتترا وتنجح فيها وتكون مريحه وتكون صديق. يحاول كيفاش يخلق هذوك الجو هذوك الشروط ايتترا لي باش يعرقلها ويحاول كيفاش يعني يغرس في هذاك الاشياء يغرس بذور نتاع النزاع اللي راح يكون من بعد. دونك سي كالكو شوز يعني اللي ما نقدروش نسكتوا على هذه الاشياء حتى ولو حنايا قانون الاسره يعني من الماده الاولى حتى الماده الاخرى حنا نعتبروه مجحف في حق المراه. نعتبروه باللي ما عديم المساواه. نعتبروه باللي الهندسه نتاعو كامل من الاول للاخر هي مبنيه على اللامساواه. ونعتبروه باللي هو يتناقض مع المواد نتاع الدستور نتاعنا اللي تنص على المساواه بين المواطنين والمواطنات. دونك ما يقدرش هذا ما يستاهل حتى التعديل حتى ولو بعض التعديلات يقدروا يخفوا من المعاناه نتاع اللي راهم يعانيوا من هذا القانون. ولكن حنا نعتبروا باللي لازم يكون الغاء تاع قانون الاسره وتكون يكون قانون مدني مبني على المساواه بين الافراد. انا حاب نعرف المصدر تاع المواد منين في جاي العالم في سمية صالحين في العالم المثالي القانون يكتب يعني يدرس وضع يعني وضع لما يتكرر يقاس عليه ويكتب يعني قانون باش يحمي كل أصحاب الحقوق. لكن هنا نشوفوا فيما يخص الحضانة نشوفوا أنه يعني ندرسوا يعني نقولوا بلي الام لازم هي اللي لازم تربي الاطفال لازم يكونوا عندها لازم تعطي الحنان للاطفال ونقولوا انه الحضانه لازم تسقط في حاله ما اذا هي تزوجت. لكن من جهه اخرى يعني نشوف انا اللي كنا نقولوا فيه من قبل مع امل حجاج انه في حالة ما الوالد يطالب ولا يعني يحاول انه يسلب الحضانه من الطليقه تاعو تاع الاطفال ماشي باش يحمي يعني حياة المحظون أو الأطفال بل فقط انتقاما من الزوجة. يعني نشوفوا بلي هنا كتابة القانون ما راهوش يقيس على الجهتين أو يميل أكثر للرجل. صح نعم صح. هذا اللي كنت نقول أنايا كنت نقول نفس الشيء. كنت نقول باللي تدير المشرع هو نقولوا راه وليد مجتمع والمجتمع راه عديم المساواة. طبعا هو لازم يشرع على حساب واش الواقع اللي هو راه عايشه. ما راحش يشرع على حساب نقول النظره المستقبليه نتاعو اللي راح تتكون على قاعده موضوعيه ان اليوم المراه في الجزائر حتى ولو عندنا اعداد قليله نقولوا اللي راهم يخدموا 17% فقط ولكن امها عندها الطموح باش تشارك باش تخدم باش تكون عندها الاستقلاليه التامه. بس على بالنا باللي الاستقلاليه هي اللي تمكنها باش تتحرر من كل هذه القيود. نعم. من كل الهيمنه الذكوريه تتحرر من السلطه هذه اللي راح تمنحها هي باش تكون عندها حياه تدير اللي هي راغبه بها وتبني الحياه نتاعها على اساس الرغبات نتاعها. تنطيك هنا المشرع الجزائري يحاول كيفاه تدير يكرس في القانون الممارسات. احنا الممارسات نقولوا علاش دائما نقولوا حنايا
كاين الجدليه هذيك بين القانون وبين الممارسات. تجي لازم كي نغيروا من الممارسات نتاعنا لازم نغيروا بالقانون. دائما واحد ياثر على الاخر. لذا لما تكوني عايشه في مجتمع يضطهد المراه، وين راهم يجوا هاد المشرعين؟ ها شوفي المشرعين يجوا من البرلمان، نعم هما اللي راهم يشرعوا. يشرعوا على اساس القناعات نتاعهم، يأسسوا على اساس الموروث الاجتماعي نتاعهم، على اساس الثقافه نتاعهم. لذا كي نبداو نغرسوا ديجا من الصغر ونبداو في المدرسه ايتترا، نبداو نعلموا التنشئه نتاعنا، نعلموها المساواه، نعلموها يعني عدم نقولوا ما كاش العنف، تعنيف المراه، نعتبروا المراه كانسان فهي عندها حقوق وعندها واجبات كهي كالراجل. غدوه لما هذا المشرع راح يشرع على اساس ان المراه والرجل متساويين. اذا كان هو عاش في بيئه فيها تهميش وفيها اقصاء وفيها تمييز وفيها اختك معليش والاخت ونربي ولا الطفله تخدم مصالح نتاع الاخ نتاعها، والزوجه تخدم غير المصالح نتاع الزوج نتاعها، وما يتقاسموش اتعاب نتاع نقولوا في التربيه والراجل ما يتعبش ولا حاجه. ايفيدامون غدوه لما يشرع على اساس القناعات نتاعو اللي راهي ممارسه فيه في الثقافه الذكوريه ou l'éducation اللي كانت عنده. Donc madame, comment on peut changer par l'éducation, c'est-à-dire l'éducation لازم كي نربيو على مبدأ المساواة. comment on peut يتطلب وقت effectivement، ولكن لازم نمروا على هذه هي اللي تخلينا ان نعتبروا باللي كل الافراد يعني متساويين في الحقوق وفي الواجبات. Madame, en termes de culture, vous parlez de culture et vous sous-entendez que toutes les femmes réfléchissent comme ça, alors que c'est pas du tout le cas. كاين نساء يعني يحبوا هذا le cas de figure culturel qui la met هي يعني en deçà de la force entre guillemets de l'homme. كاين اللي يحبوا هاد les prérogatives. Pourquoi vous ne parlez pas des pratiques sociales qui concerne aussi bien la femme que l'homme, qui concerne la société dans sa globalité? Il faut parler de la on en parle, on en a fait une émission. Il faut parler de la production culturelle, il faut parler du rôle des médias. C'est un tout, c'est pas seulement, c'est-à-dire quand elle a un modèle, bien sûr il y a même dans des sociétés occidentales, madame, même dans des sociétés occidentales, il y a des femmes qui veulent garder cette configuration biologique entre guillemets qui différencie entre Amal n'est pas d'accord, mais non, c'est pas que le patriarcat le patriarcat est international. Oui, mais il y a des femmes qui aiment le patriarcat. لو باترياركا سي ان سيستيم كيتكبر واحد في ان سيستيم ومن بعد يامن به باسكو شاف فهمته من وهو صغير التنشئه الاجتماعيه نعيطوا لها بالعربيه. سي بلوس كو لوندوكترينمون c'est-à-dire تكبر هذه هي لا نورماليتي وتكبر En plus, حنا autant qu'Algériens تخاف من tout ce qui n'est pas normal, c'est-à-dire راهي هكا جميع حاجه ما راهيش هكا. الناس اعداء لما يجهلون. هكذا على الانترناسيونال. خلينا من الجزائر مادام راح تحكي على الناس. Tu prends la pub, tu prends les films, tu prends les contes. هي صغيره تعطي لها كانت حتموت وطاطاتي وجا الامير صوفاها. سي ديرنييرمون اللي بدينا نمدوا الاطفال الصغار. حتى ça me rappelle تاني en parlant de production culturelle, je sais pas si vous avez remarqué, mais كاين des images اللي يجوزوا بالك في المجتمع العربي لما الرجل والاب يضرب المراه يعني تجوز عادي, ça ne choque personne, لكن on montre jamais par exemple certaines scènes qui sont jugées et certaines quand je vais pas citer les scènes mais مخلة بالحياة, لكن الرجل يضرب المرأة لا يعتبر يعني شيء مخيب بالحياة ويجوز عادي في التلفزة يعني وفي c'est vrai même في ولاد الحلال on a vu des scènes enfin ولاد الحلال je cite ça parce que ça a eu un succès énorme, on a vu des scènes notamment avec Iman Noël et tout وين راجلها يضربها et voilà c'était وكي يضربها والراجل لما يضرب المرأة يعني la mise en scène c'est-à-dire نشفى وانا adolescente c'est-à-dire يحط لك ميوزيك رومانتيك كي يعطيها كف وبعد يشوف معاها يعني ايماجيني العبد ادوليسون في بلاد كلش انتردي وتشوف هاد لاسان ويكومونس افوار كيك شوز با سولمون عادي c'est-à-dire سي المومون وين كاين وين رانا نكبروا رانا نخدموا في ان تروك تكبر بان موديل كومبليتمون بيزي كومبليتمون. Et par contre, il y a pas de câlin entre le mari et sa femme les feuilletons ou la films parce que ça heurte la sensibilité. Mais par contre, quand c'est une scène de violence, يعني تجوز عادي. نولي لك سمية صالحي لي هي cette banalisation. Oui. هاد لا banalisation اللي خلات
تدير بعض سيغتان كومبورتمون، بعض السلوكات الناس يعتبروها عاديه ومقبوله. نقول لك الناس كيفاش تفرض العنف وكاين يعني التسامح مع العنف ولا مع كامل هذه الاشكال نتاع التمييز ولا العنف، يعتبروها شيء عادي. لما مجموعات ولا جماعات ولا نسويات ولا يعني يتمردوا تدير ضد هذا الوضع، تدير ويقول لك باللي لازم نغيروا للاحسن ايفيدامون، يولي يقول لك تكون فيه النكران، تدير شغل ما نتعرفوش به كاع، نساوه كامل شغل يا انديني. Et donc, le problème, il est là. Il faut emmener les gens à reconnaître que certaines situations ne sont pas normales. مالا نحو اسكو vous êtes pour اكثر من الاخر حنا لنهايه الجزء الاول اكثر حق للطفل ولا تتسامح معاه يدير واش يحب راجل سي نورمال. اسكو نحو فوالا كيما قلت انا المجتمع vous allez me détester هذا المميزات هذو ولا هذه الميزات هذو اللي المجتمع الذكوري راه يمدها للراجل، إذا هو يبقى دائما يتمتع بها ويحاول كيفاش يحتفظ بها. ولما حنايا اون سو ريبيل كونتر المشاكل هادو نولوا حنا اللي ماشي ملاح، حنا اللي رانا نطعنوا في اشياء اللي هي عاديه ونورمال وكذا. فهمت كيفاه؟ مدام صالحي نعم. اسكو نحو المهر والمهيبه وشاك ويكاند ندو كبش للنساب، اسكو نحاول نقردوها؟ انا قلت لك قانون الاسره ماشي قانون الاسره كولتورالمون الشيء اللي راه المهيبه كولتورال والكبشي لي كولتورال ايتترا، مي بصح كاين حوايج اللي منصوصه في القانون اللي حنا رانا ضدها. Et vous avez raison, et vous avez entièrement raison. الراجل ولا الطفله والطفل يشوازيت يا لو كونسونتمون بيناتهم ويقرروا باش يبنوا حياه زوجيه مبنيه على المساواة بينهم وبينها، بين الطفلة وبين الطفل، بين الراجل والمرأة ايفيدامون. والاشياء الاخرى كامل الا داخله في العادات ايتترا حنا نصوفوا، واحد يحب يدير رشته والاخر يحب يدير الطعام، هذا في الخيار تاعو، ولكن القانون ما لازمش تكون مجسده داخل القانون يحتم عليا ندير هكذا ولا هكذا. نو خلوا الممارسات الناس يديروا واش يحبوا. واحد يدير الحنه واحد ما يحبش يدير الحنه، واحد كما قلت لك واحد يدير العرايش واحد يقول لك انا نحب البقلاوه، هذا خيار نتاع اذا تولي مساواة حقيقيه انا ما نجيبش المهر وصداق وزوج كباش صح ما راحش تشري. نعم ما راحش تشري، ما راكش تسوق. نعم صح سي فري فوالا. شكرا. اوني كونتر تو سكي فوالا. شكرا جزيلا. تو سكي كونساكر كل ما يجسد اجتهاد المراه ايتترا والنظره هذيك الدونيه تاع المراه حنايا رانا رافضينه ونناضلوا من اجل تغييره باش تكون المساواة الحقيقية. ان شاء الله. ميرسي مدام صالحي، ميرسي بوكو. شكرا جزيلا، كان حديث شيق. الى اللقاء. انا نقول باللي نعم النداء اللي نقدر نوجهه لكل من يهمه الامر، يعني هذا اللي باش ندافعوا على حقوق ندافعوا على حقوق الانسان، يعني جمعيات نسويه باش تكون مناصره حقيقيه تدير لهذه الحمله هذه اللي راهي ننظموها، يعني هذه الامهات الحاضنات اللي اليوم راهم متخوفات، تقول لك اذا عاودت تزوجتي نحو الحضانه، يعني باش نقدروا ندعموهم كما نقدروا، هما بعد يخيروا، هما اللي عندهم حق، هما اللي يقرروا واش يحبوا يديروا اكزاكتومون، تادير واش من الطريق يحبوا ياخذوا، واش هما الاجراءات يديروها، واش هي كيفاش تكون الحمله ايتترا، هذه هما اللي راح يخططوا لها. احنا فقط ندعموهم ايتترا بس نعتبروه باللي مطلب شرعي وباللي راهم يناضلوا من اجل يعني حقهم في الوجود كإنسان اللي عنده رغبه نتاعو، عنده حقوق، عنده واجبات، عنده سيكشواليتي، عنده فوالا il a envie de refaire sa vie. Je vois pas pourquoi يعني on entrave le désir هذا. شكرا جزيلا. شكرا. ميرسي مدام صالحي. سمية صالحي. سلامة. لحقنا لنهاية الجزء الأول اللي ما راناش ساكتين، بقاو معنا على 021 78 24 45. نعود نولي لكم مع ضيفتنا أمل حجاج وزميلي أنيس حمزة شلوش. قبل ما نكملوا في موضوع اليوم نروحوا لثاني عدد لاشتاغ نيوز في هذه الحله الجديده، اشتاغ نيوز اللي ولا اون كرونيك مع ما راناش ساكتين على المباشر. برافو أمل.
عدد اليوم لهاشتاغ نيوز. اليوم تم النطق بالحكم بقضية الصحفي خالد دراني في جلسة الاستئناف. تم الحكم على خالد دراني ب2 حبس نافذ. خبر يعني جاب موجة استنكار وسخط من صباح اليوم في مواقع التواصل الاجتماعي. راحم نجوى راهي تقول سيت اوفيسيال اون الجيري لو جورناليزم est un crime. 2 ans de prison ferme pour Khaled Darani. L'injustice a encore frappé en Algérie. من جهتها لويزا إيزابيل راهي تقول مجلس قضاء الجزائر 2 عام حبس نافذة في حق الصحفي خالد دراني. هذه هي العدالة، عدالة التليفون. سي لا جوستيس سي لانجوستيس. رضوان من جهته غرد وقال الحكم على الصحفي خالد دراني في جلسة الاستئناف ب2 عام حبس نافذ. الحكم على سمير بالعربي وسليمان حميتوش ب4 أشهر حبس نافذ. قضية واحدة، حكمين مختلفين. لفهم يفهمني لماذا الحقد الشخصي يعلو على كل شيء. امتحان شهادة البكالوريا يحرم الجزائريين من الانترنت. تحدثت الصحافة الأجنبية بقضية قطع الانترنت في الجزائر لمنع الغش. قالت بعض العناوين كما ويست فرانس l'Algérie coupe l'accès aux réseaux sociaux dans tout le pays pour empêcher la triche aux examens. من جهتها Le Point Afrique قال Algérie baccalauréat oblige internet est coupé. دي دبليو عنونت الجزائر تقطع الانترنت لمنع الغش الدراسي. سخرية وانتقاد وشكوك. أما المنار مجمع المنار اللبناني الإعلامي يقول الجزائر قطع الانترنت لمنع الغش الدراسي. أما في الجزائر قطع الانترنت خلال ساعات الامتحان لمنع الغش يعني أثار موجة من الغضب في أوساط الجزائريين بسبب الأضرار الناجمة عن هذا القرار. محمد بشير يقول نحن بالبلد عندنا من كل شيء واحد، خط نت واحد بيقطع النت عن كل بلد، خط غاز واحد بيقطع الكهرباء على كل البلد، نحن جماعة الواحد واحد. حنان غردت في تويتر وقالت انقطاع الانترنت أو بالأحرى حجب مواقع التواصل الاجتماعي جزائريا والسبب كالعادة شهادة البكالوريا. الحاجة اللي تحير في الجزائر لا بيان رسمي ولا شيء، تنوض صباح ما كاش وخلاص. دقدوق كريم قال بالنسبة لانقطاع الانترنت هناك إجحاف من بعض الإخوة. أولا الانقطاع مس مواقع التواصل فقط. ثانيا الجزائر ليست الوحيدة التي تحجب بعض المواقع عند مثل هذه الامتحانات. ثالثا هذا واجب الدولة لحماية مثل هذه الامتحانات لأن ما حدث في زمن بن غبريط من تسريبات سبب خسائر كبيرة للدولة وللطالب معا. ذكروا أن قانون العقوبات ينص على السجن حتى 3 سنوات لكل من قام قبل أو أثناء الامتحانات بنشر مواضيع أو أجوبة الامتحانات النهائية للتعليم الابتدائي أو المتوسط والثانوي. وجاءت التعديلات بعد عدة حالات غش عبر مواقع التواصل الاجتماعي، بدأت خصوصا بتسريب امتحان بكالوريا عبر نشر المواضيع عبر مواقع التواصل الاجتماعي ثم قبل بدايات الاختبارات. العديد والكل ضرر من قطع الانترنت على حساب ظروفه أو على حساب مهنته، لكن قضية الطالبة ابتهال بالداح لقات تضامن كبير من الجزائريين على مواقع التواصل الاجتماعي. البطلة الجزائرية اللي تأهلت لنهائيات البطولة العالمية بألمانيا للحساب الذهني ما قدرتش تشارك في النهائيات بسبب قطع الانترنت. حكايتها أثرت في الجزائريين في مواقع التواصل الاجتماعي. مثلا عبد الناصر غرد وقال اتصالات الجزائر حرمت اليوم البطلة الجزائرية والعربية ابتهال بزاح من المشاركة عن بعد أونلاين في البطولة العالمية بألمانيا للحساب الذهني. شكرا جزيلا وحسبنا الله ونعم الوكيل. من جهته أحمد ويقول الدولة الجزائرية اتصالات الجزائر حرمت اليوم البطلة الجزائرية والعربية ابتهال بزاح من المشاركة عن بعد أونلاين في البطولة العالمية بألمانيا للحساب الذهني. شكرا جزيلا. دائما مع أخبار امتحان البكالوريا اللي يعتبر قضية وطنية في هذا الأسبوع.
هاشتاج عود لهم الباك يعود لحملة تضامنية مع أختين من تمنراست اللي اسمهم ماشي معروف، لأنه الصحفي اللي نقل المعلومة نسى يذكر ولا نسى يسقسيهم وشنو الاسم نتاعهم. هي قضية ربما قضية تابو. المهم لحقوا متأخرات لمركز الامتحان بدقائق فتم إقصاؤهم من كل المواد. الحكاية ولات قضية رأي عام، ورواد مواقع التواصل الاجتماعي طالبوا بإعادة الباك لهذه الفتاتين. يونسي بوشنين يقول تروح للإدارة الجزائرية على الساعة 9 صباحا يقول لك الموظف مازال ما جاش، تروح على الساعة 11 يقول لك الموظف خرج أرجع مساء، ولا حسيب ولا رقيب، بينما فتاتين فقيرتين تعيشان في ظروف قاهرة وصحراء خالية تأخرتا بدقائق معدودات تم إقصاؤهن من الاختبار. حسبنا الله ونعم الوكيل. سفيان عوادة يقول هذه حقرة، لازم يجوزوا الباك عام وهما يوجدوا واليوم يحرموهم. ان شاء الله يجيبوه هذا العام ماشي العام الجاي. رئيس المركز حاب يبين روحه باللي راهو يخدم بهاد زوج زواوله، ربي يخلصه ان شاء الله. اغلبيه المتضامنين كما شفنا مع الاختين هدروا على نقص وغياب المواصلات في الجنوب، إلا أنه مديرة التربية لولاية تمنراست وضحت أنه بيت الطالبتان يبعد المؤسسة ب20 متر فقط. نروح نشوفوا تصريح المديرة. يتغيبوا عن الامتحان لأن كان حضورهم حتى الساعة 9 ولو كان يعني تأخرهم 5 دقائق 10 دقائق كانوا يسجلون على مستوى السجل ويتم دخولهم مباشرة مثل بقية أبنائنا في هنا، إلا أنهما تلميذتان قريبتان جدا من المؤسسة ب20 متر المسافة، وهذا 20 متر فقط، 20 متر بصراحة منهم. وهذا الشيء اللي تقاعس، نقول التقاعس وعدم يعني انهم ينهضوا في الباكر ويجوا في وقت محدد. نتمنى ان شاء الله انها ما تتكررش بالنسبة للبكالوريا القادمة. في آخر خبر لهاشتاج نيوز لعدد اليوم، هاشتاج آخر تصدر قائمة الأكثر مشاركة في مواقع التواصل الاجتماعي هو شعار ما تصورنيش. أطلق رواد مواقع التواصل الاجتماعي حملة واسعة تحت شعار ما تصورنيش تدعو إلى منع تصوير المصابين في حوادث المرور والقتل أو الانتحار وغير ذلك، مع منع نشر صورهم وفيديوهاتهم على مواقع التواصل الاجتماعي باش يحافظوا على مشاعر يعني عائلات الضحايا. جت هذه الحملة بعد الفيديو اللي أثار ضجة كبيرة لخص شاب محمد الذي قتل صديقه زكي قبل أسبوع ببلدية باش جراح بالعاصمة لكن بعد دقائق قليلة يعني وضح حد لحياته، انتحر بعد ما ذبح نفسه أمام الناس بمدينة عنابة على مرأى المرة اللي كانوا في عين المكان، والناس في عود ما يمنعوه ويحاولوا أنهم يحاولوا أنهم ينقذوا حياته. استخرجوا هواتفهم وصوروه في اللحظات اللي كان يقتل نفسه. ولقيت الحملة الفيسبوكية اللي عرفت مشاركة واسعة استحسان كبير من الجزائريين رواد مواقع التواصل الاجتماعي. كانت هذه مواضيع عدد اليوم لأشتاج نيوز، نعود نقول لكم السمانة الجاية في مواضيع أخرى جديدة. Amis auditeurs de Radio M, مرحبا بكم في الشوط الثاني من هذا العدد الجديد من مرانا الساكتين رقمه 97 على ما أظن. Bienvenue dans la nouvelle Algérie. Je vais faire un petit rappel de la condamnation de Khaled Darani parce que c'est historique et c'est très péjoratif quand je dis historique. Donc la Cour d'Alger a condamné aujourd'hui Khaled Darani à une peine de 2 ans de prison ferme. Ses co-accusés Samia Belarbi et Slimane Hamitosh ont écopé quant à eux d'une année de prison, dont 4 mois ferme et 8 mois avec succès, donc ils sont du coup en liberté. Le parquet général avait requis 4 ans de prison ferme et 50 000 dinars d'amende à l'encontre de notre cher collègue. حبيت برك تانيك نمد une information انت hashtag تفضل hashtag news, merci beaucoup. Hashtag news, j'ai rien compris mais merci beaucoup. Hashtag news est spécifiquement faite pour l'Algérie, c'est ça?
Non, pas forcément. Donc voilà, on aurait dû parler de Navid Afkari. Je ne sais pas si tu en as entendu parler. Non, le Riyad el-Irani non, qui a été exécuté. المواضيع تخص الجزائر فقط لكن D'accord. les réactions يقدروا يكونوا Ah, les في réactions, العالم. d'accord. نعم. Anna, ça c'est quelque chose الحبيطة. que non non, je t'ai posé la question تاع صح يعني parce que had enfin je sais pas si comment on peut appeler ça incident ou je ne sais quoi. Navid Afkari qui est un champion de lutte iranien, il est médaillé plusieurs fois, a été exécuté parce qu'il a fait des manifestations parce que Kamakash Lma dans certaines zones du sud de l'Iran, il a été exécuté. Est-ce que l'Algérie et l'Iran avec 10 ans de moins parce que à cette cadence-là, yani, je sais pas, on va ressembler à l'Iran. Donc 021 78 24 45, appelez-nous 021 78 24 45. نكملوا الحديث تاعنا مع notre cher invité Amal. On va continuer de parler de يعني المواد هذه جديدة في قانون الأسرة التي فيها comment on peut qualifier ces articles de loi يعني كي نشوفوا الماده 66 اللي تقول لك يسقط حق الحضانه بالتزوج بغير قريب محرم يعني كي شغل il vaut mieux نتزوجوا مع محرم ولا مع قريب déjà de 1 خلل الاول هذايا pour à mon sens وبالتنازل ما لم يضر بمصلحه المحظون donc c'est pas automatique il faut prouver que المحظون يعني l'enfant الزواج تاع المرأة هذا ماحش يديه يعني إلى خطر. Comment c'est trop subjectif. Comment on peut سي جوستومون سي سوبجيكتيف. كيفاش تقدر تحكم باللي هذه في مصلحة المحظون وهذه في مش في مصلحة المحظون؟ كيفاش نفس القانون اللي راهو يقول باللي المحظون يقدر يعيش ب600,000 راهو يقول باللي إذا تزوجت المرأة المحظون راح تروح المصلحة تاعو. كيفاش نفس المنظومة اللي راهي تضطهد الأم تاعو، هل الأم اللي يضطهدها مجتمع وممارسات وقوانين وعنف وكذا وكذا وكذا، هل رانا نراعيه في مصلحته، علما أن الضحية الأولى هي الأم طبعا، ولكن هادو كامل ما خممتش فيهم. كي خممت في مصلحة المحظون، مصلحة المحظون حطيت لها حد فقط لما كانت ستادير مصلحة المحظون مام هكذا في لي تيمونياج ولا لي كومونتير. لا سول شوز اللي راهم يحطوا فيها في لي زارغومون يقول لك لا بيدوكريميناليتي. لا بيدوكريميناليتي راهي عندنا نسبة مرتفعة جدا، وين راهي في الوسط العائلي قبل الطلاق وقبل أي شيء. علاش ما تحركتوش وما قلتوش في خاطر مصلحة المحظون كذا وكذا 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 وكذا؟ نعم. علاش سنيتوا المرأة كي تعاود تتزوج؟ يعني مازال قانون الأسرة خاصة خاطر ماكش رانا باش رانا في دولة تناقضات. يعني من جهة رانا مواطنات في عدة مجالات، يعني كي نفوتي راني مواطنة، كيما نورث راني نص مواطنة، كيما نخلص لي زامبو راني مواطنة، كيما نكون مطلقة راني وعند راح نتزوج راني مواطنة تبع حتى الطريق نتاعي، ماشي حاجة نورمال. المصلحة تاع المحظون سي تري سامبل. خليو الأم نتاعو تعيش حياتها بطريقة عادية. خليو المطلقة والمطلق يعيشوا بقوانين، ما تخليهمش يعيشوا في حرب دائمة. نعم. قوانين بسيطة، هاو حقوقك تشوفوا تولي مصلحة المحظون نخمولها كديزادولت كيسمى كبالغين وراشدين وعندنا مسؤولية، ما نخمولهاش كيفاش ننتقم وكيفاش كذا وكيفاش كذا، علما أن القوانين هذه رانا نديتورنيو فيها. كل مرة راهم يزيدوا قوانين كيما هكذا، راهم يديروا راهو زاد الزواج بالفاتحة. كي اللي يقول زواج بالفاتحة إذا كش مسرة هي تفقد، وإذا كان أطفال واحد آخرين يفقدوا كامل الحقوق. أون اتوندون العام اللي يقدر خاطر ماكش القانون واش راهو يقول، إذا هو ما طالبش بإسقاط الحضانة في السنة الأولى من الزواج نتاع المرأة، من بعد il peut plus le faire، بعد تفرط فيه. ناخذ مكالمة هاتفية. الو وي. أهلا ألين زاد. ألين زاد. أهلا بكم. ألين زاد سي ان تري جولي برينون. مرحبا بك. يعيشك يسلمك. كيف الحال مدام؟ لاباس الحمد لله. أنا ما نقدرش ما نعرفش في القانون، سي با مون دومان. أنا جو سوي بيدياتر. داكور. و لونفون سي مون ترافاي. وي. دونك لونفون لازم يعيش مع مو. أنا كنا أطفال مرينا بهذه الطفولة، وعلى بالنا أهمية الأم. هذه ما تقللش من أهمية الأب، ولكن الأم راهي هي اللي بريمورديال دون لا في دون انفون. صحيح. هو الانفون هذا ما راحلوش فيها متزوجة مطلقة، سي با سون بروبليم. هو يلفو فيفغ افيك سا مير، لازم له الحنان، لازم في الليل كي يفطن يلقى مو بجانبه،
لازم كي يعود عنده مشكل الحاجه الاولى اللي يخدم عليها يا امه. واحد كيطيح لونفون برك يطيح يقول يما، مام حنا كبار نقولوا يما. سي فري. صح كيف والله. هذا يحبوا المرأة تعاود تزوج ينحي لها بنها ويمدوا لمرت باباه، ولا حتى لباباه ماهوش معاه من الزوج، هو يخدم ما يقدرش يقوم به. لازم تقعد امه هي حاضنه حتى لسن الرشد، ثم هو كي يكبر يخير ولا يشوف يعني هذا يكون يعرف صلاحه. بصح مادام السنوات الاولى كامله لازم الام تكون حاضره في تربيه وليدها، في رعايه وليدها، في تحنين وليدها. وحده ما كان ما تجي قبل الام. النبي عليه الصلاه والسلام كي قال له من هو يعني شكون معاه، قال له امك 3 fois. La mère est passée 3 fois avant le père. Il y a 14 siècles. حبوا حنا درك وين رانا في عصر تاع قانون لو droit de l'enfant et tout ça، يعني نحيو الاطفال باسكو مجرد ما زوجت امه هي ما عندهاش الدروة تتزوج، هم يطلقوا على 20 على 24. شكون يرضى تقعد عنده بنته في عمرها 24 مطلقه؟ ساعات عندها نونفون سيت اون كونتاناسيون. الواحد يجيب صغير ويطلق يسمى لي كونداني، سيت اون بيربات. هذه ما تعاوديش تزوجي، ولا تزوجتي يديلك باباه العنف. سي با جوست، سي فريمون انجوست. مانيش ضد الاباء، عندنا الدراري وعندنا البنات، بصح لونفون المخزون كما يسميوه هما راهو رعايته راهي من طرف الام. 3 fois elle passe avant le père. ورانا في لو دومين دو لونفونس ورانا نشوف في كوارث تاع الطفيل كي بعدوا على امه. كي تعود عندها هكا ان بروبليم باين اللي مالاد ولا جو با peut-être ça peut se discuter. مي ميم بكري كانت الحضانه تولي للجده لا فامي. الاب كون جا مؤهل باش يربي راه من بكري، علاه درك ظهر هو راه مؤهل باش يربي صغيره، ولا واصلا ما هو اللي يربيه راهي مرت باباه اللي راحه. ونعرفوا كل القصص والمحانجيات هذوك تاع مرت الاب واش دير في الطفيل، هذه معروفه عالميا يعني في التراث في لي تراديسيون في باللي لا ماغاتخ كيما يعيطوا لها راهي ماهيش راهي مرت اب. انا هذا راني نعطيكم دو بوين فيو دو pédiatre. Il faut pas séparer l'enfant de sa mère parce qu'il y aura des répercussions sur la santé تاعو physique et mentale. هذاك l'enfant راح يتحس روحو مشرد. انا عندي ولاد نتبع فيهم عندهم ماتهم يعني الزوج وداهم الاب راهم مشردين، يزيد يولي يتيتم 2 fois. انا ما فهمتش علاه كي المراه كي تتزوج نحيو لها لونفون لا يكونداميوها. انا با droit de se remarier، لا هو il a droit de se remarier. شكرا ألين زاد. Merci beaucoup madame. Merci. Le message est passé. Je crois que c'est très très clair. Je vous remercie. Merci, c'est nous qui vous remercions. هذا القانون مادة 66 هذه راهي ظالمة للمرأة. لا بغاو يهضروا على قانون المرأة ويعطيوها حقها يخليو لها وليداتها في حضنها. أنا هذا هو رأيي. إن شاء الله. Merci beaucoup madame. إن شاء الله ربي يوفقكم. إن شاء الله. ويجيب ما فيه الخير إن شاء الله. تعيشي مدام ربي يحفظك. مع السلامة. في أمان الله. في أمان الله. Excellente intervention, hein, بما أنها هي pédiatre, donc je pense qu'elle est très bien placée pour dire que l'enfant doit rester avec sa maman. Oui. On va écouter un peu de musique et on revient tout de suite après. Je viens de recevoir un message d'une femme qui me dit: je suis d'accord pour la mère, mais ce n'était pas un avis pédiatrique, pardon. Un père bienveillant, un parent bienveillant vaut toutes les mères du monde. Elle a répercuté un schéma culturel derrière la pédiatrie qui ne dit pas ça depuis les années 50. Donc voilà, c'est un autre avis, c'est une femme aussi qui dit ça. Donc, quel est votre avis à vous? Dites-le nous au 021 78 24 45 avec Noumaya de Paris. Allô? Bonjour. Oui, salam alaikum. Massa Nour. Je suis juste
sont en train de sortir du métro, mais je m'extage. Quel métro, quelle station? Vagram sur la 3. Pardon? C'est pas assez dangereux. Sur la 3. J'ai pas compris, là, Masma. Sur la ligne 3. Ah, la ligne 3. Ça va, مليحة la ligne 3. Là, c'est bon. Bon, salam alaikum. Tant que c'est pas la ligne 13, ça va. Salam. Là, alors, Wa alaykoum salam wa rahmatullah. Comment ça va, Maya? ça va. À part la nouvelle de l'année qui nous a tous anéantis, ça Oui, va. oui. Franchement, d'ailleurs, je voulais vous dire bravo à vous et franchement, courage, Lili Arfo. Merci beaucoup. Et tout mon soutien à tous ses proches, quoi. Merci beaucoup. Les Arfo, c'était pas facile pour nous, on l'a dit Arfo. Oui. Bah, on souffre tous les jours, hein. On souffre de façon vraiment profonde. Je vous comprends et on souffre pour lui, on souffre pour les 50 autres qui sont en prison pour rien. Oui. Bah, c'est pas le thème de la séance, mais... Mais c'est toujours bien de le rappeler parce que Khaldrani est omniprésent dans nos cœurs. Et Khaldrani s'est battu pour les autres, donc c'est la moindre des choses pour se battre pour lui. Exactement. Oui. Voilà. Concernant le sujet d'aujourd'hui, Maya. Alors, concernant le sujet, en fait, je voulais vous raconter une expérience personnelle. Super. Ça va être Chlia, ça c'est ma mère. D'accord. Donc moi, je suis fille de parents divorcés. Oui. Et qui le divorce. Oui. Une femme algérienne vis-à-vis de la loi algérienne n'a aucun droit. Moi, je le dis. Elle n'a aucun droit dans le sens où elle peut pas imposer. C'est là qu'elle peut pas imposer. Hein. C'est qu'elle peut même pas réclamer le strict minimum pour ses enfants. Je vous donne un petit exemple. Mes parents ont divorcé, ma petite moche, ça arrive, c'est pas grave. Oui. On a chez le juge. Donc, il faut savoir que mes parents, alhamdoulilah, étaient à l'aise. Donc, ils n'avaient pas qu'une seule habitation, ils en avaient 3. Oui. On a le juge, donc ma mère, elle demande une explication pour ses enfants, donc on est 3 en tout. Et en fait, c'est même pas le juge, c'est la juge. Elle lui dit non, je ne vois pas pourquoi vous avez besoin d'une habitation. Et excusez-moi, Maya, vos parents, quand ils ont divorcé, ils étaient jeunes ou là ils étaient assez... Alors en fait, ça remonte à 20 ans, hein. Ça date pas d'hier. D'accord, donc ils étaient assez jeunes, quoi. C'était... Ils avaient... alors, Parce que ça change selon si le couple est un nouveau couple ou la femme n'a pas vraiment besoin de nafara. On est trois enfants. Ou plutôt aussi. J'avais à ce moment-là 10 ans, j'avais au moins 10 ans de mariage. D'accord. Ils avaient peut-être 38 ans, 37 ans, quelque chose comme ça, peut-être même 39 ans. D'accord. Donc ils n'étaient pas très jeunes en fait. Ah ben c'est pour ça en fait. La loi en fait quand les parents ne sont pas très jeunes, la maman n'est pas très jeune, les enfants assez qui sont ikonouchoui akbar et tout, voilà, la loi ne va pas vraiment donner tous les droits à la femme, quoi. C'est pas normal. C'est pas normal parce qu'avec tous les choses de Algériens, même ça, Oui. je ne dis pas ça pour tout le monde, mais à la belle de la société algérienne, c'est la femme qui est et la mère les tarbée. Il y a des pères qui sont consciencieux, hein, il y a des pères qui sont attentionnés, qui font attention à leurs enfants. Bien sûr. C'est pas le contraire. Ah non, j'en connais pas. mais il y en a. Je vais vous présenter mon papa alors. Allah يبارك ربي يخليه لك. يسلمك. Et du coup, ce que je veux dire, c'est qu'aحنا ثاني في la culture تاعنا هذه la chose ما تعجبنيش. On demande toujours à la femme de صبر. Et je vois pas pourquoi. Genre, إذا على راجلها اصبري، إذا على أولادها c'est pas grave اصبري، عيب ما تحضريش. Alhamdoulilah, franchement, j'ai eu ma famille maternelle, c'est des gens assez libéraux dans leur tête. Du coup, ils ont soutenu ma mère. Mais c'est pas toutes les familles algériennes qui sont comme ça. Pas toutes les femmes qui ont ce privilège. C'est pas toutes les femmes qui ont ce privilège. Exactement. Et en plus, alhamdoulilah, ma mère, elle travaillait, elle avait son diplôme. Mais ma mère est passée par des périodes difficiles, je dis pas le contraire. Et c'est pour ça que نحطوها فوق راسنا, c'est grâce à ma mère. تحكي شوف qu'il y a des femmes ساكن عندهم فين يدوروا. En fait, c'est ce que l'État algérien doit voir. Il doit vraiment écouter ses concitoyens. تشوف مرأة عندها 3 ولا 4 دراري راجلها غدوة من غدوة يدير يبدل حياته ويجيبها. Même s'il donne 6 000 ou 7 000 dinars, tout à l'heure j'ai entendu une affaire 6 000 ou 7 000 dinars, je me souviens plus. Franchement, c'est rien pour lui, il a toute sa vie devant lui. Alors qu'elle, déjà, se retrouve avec des enfants, ça veut dire que c'est énormément difficile d'éduquer des enfants quand on est célibataire. Ils aident le droit de refaire sa vie. C'est le comble, quoi. Oui. Donc, mais après, aux États-Unis, ce qui se passe, c'est tout le contraire en fait. On va pas tarder, on a plein
d'appel. Aux États-Unis, la femme, si tu divorces avec ta femme et que tu as des gosses, c'en est fini pour toi, quoi. La femme, elle va te ruiner. C'est vraiment connu. Donc le droit ou la Constitution donne plein pot aux femmes, quoi. Donc du coup, il y a beaucoup moins de mariages aujourd'hui aux États-Unis parce que les hommes ont peur en fait de se marier. J'allais te dire Oui. qu'il y a moins de mariages en ce moment. Les hommes L'industrie du mariage, elle est un peu. Les hommes ont vraiment peur de se marier aujourd'hui aux États-Unis, quoi. Je peux citer plein d'exemples. En Europe aussi, je pense. Aux États-Unis, même en France, ils préfèrent choisir le choix du pacte. C'est un truc équivalent au mariage, mais qui n'a pas la même valeur. Ils préfèrent encore avoir des enfants sans même pas se marier pour éviter la concubinage. Donc du coup, le mariage est devenu un contrat difficile, quoi. Ah oui, mais d'ailleurs, ça, la plupart, il faut le faire c'est un contrat très nuptial, donc... Oui. Non, mais là, c'est autre chose. Après, même là, c'est un peu compliqué, parce que là, tout ce qui t'appartient appartient à ta femme, tout ce qui appartient à ta femme t'appartient à toi. Donc, d'ailleurs, c'est tout à fait différent. Oui. Et là, je parle de notre culture. Honnêtement, c'est bien de savoir ce qui se passe ailleurs, mais les femmes algériennes, ça me touche pas directement, parce que c'est nous les femmes algériennes. Oui. C'est Khouatati, c'est mes cousines, c'est mes amis. Et quand je vois la pression que reçoit une femme en général déjà, de la part de la société, de la part de sa famille, de la part, on va dire, du juge, oui, je suis d'accord, le code 02, c'est ça? Je crois qu'il y a plus. Le code de la famille. Le code de la famille, merci. Voilà. Donc le code de la famille doit vraiment être revu. Il doit vraiment être revu pour essayer de créer un équilibre. Pour que les femmes utilisent cette loi pour s'imposer, je ne suis pas d'accord. Je suis vraiment j'ai vraiment mon point de vue, c'est de dire vraiment que ça doit vraiment créer un équilibre entre un homme et sa femme. Et ça ne peut qu'être bénéfique pour les enfants. Merci beaucoup, Maya. Voilà. Merci. Au revoir. De rien. Au revoir. Prenez soin de vous. Et en fait, ce qui est bien, enfin, ce qui ressort de bénéfique à mon sens, c'est que peut-être on est en train de rechercher notre identité. Même au niveau du code de la famille et tout, on est en train de... C'est pas votre avis? C'est-à-dire rechercher notre identité. C'est-à-dire que rien n'est encore arrêté. On sait que كاين يعني خلل كبير في قانون الأسرة. Et donc depuis des années. Oui, depuis des années, mais 84. Depuis le 84. Donc c'est... On est en train de rechercher notre identité. Mais chérie, elle fait le côté, yani, dans tous les domaines pratiquement. Et Qanun al-Usra aussi, c'est bien voilà, qu'il y ait des changements. Le premier changement a été fait en 2005, c'est ça? En 2005, mais parce que ce qui était bien, c'est ce qui était avant 84. C'est-à-dire, il y avait des lois civiles égalitaires, où quand le mumarasat al-ijtimaïya nul, mais sans le code de la famille, qu'on a نقدروا نخدموا على الممارسة الاجتماعية بطريقة أسهل. D'accord. Mais 84 يجي القانون الأسرة يزيد يكرس لي هذوك الممارسات ويزيد يعطيهم طابع قانوني. C'est-à-dire c'est devenu très compliqué. إذا ولينا نمارسوهم وتبان لنا حاجة قانونية وتبان لي كذا وتبان لي كذا والأمور فقط تتعقد. Le résultat il est catastrophique. Mais c'est bien qu'il y ait des voix comme la tienne qui s'élèvent aujourd'hui et pour voilà, crier au scandale, si je peux dire ça comme ça. Pourquoi avoir attendu, enfin, on n'a pas attendu jusqu'à aujourd'hui pour parler de ça, mais historiquement, est-ce qu'il y a eu des voix féministes qui ont pris le flambeau et qui ont... Je pense, je ne sais pas, mais en matière de féminisme, je suis très fière du mouvement féministe algérien. C'est-à-dire, مراهوش ولد الحراك ولا ولد البارح ولا ولد قبل. C'est-à-dire les femmes ont commencé à s'organiser قبل الاستقلال et bien sûr après l'estiqlal. Parce qu'après l'estiqlal, de grandes figures قالوا retournez à vos fourneaux. C'est-à-dire c'était clair d'un seul coup. Ces femmes qui ont participé à tout, حبينا نفهموا باللي bon كانوا يداويوا ممرضات وفقط. On a voulu minimiser. Elles assuraient l'intérim seulement de. Voilà. وحبينا elles disparaissent de la scène politique et des autres scènes et petit 84, c'est-à-dire نتوما اللي رانا نفتخروا بكم في الساحه العالميه وفي ليماج انترناسيونال نقولوا باللي c'est-à-dire ندير لك قانون الاسره اللي يحط لك ان توتور افي دان سول كو وليتي انسان نص وليتي انسان ناقص وليتي كذا وليتي كذا. دونك بيان سور دي لوا سو سون إلفي. المجاهدات مشاو avec les autres féministes اللي كانوا الاغلبيه تاعهم كانوا في لافاك ونحيي اللي مازالوا حيين وين بونسي بور سيل كي سون مورت. لا بروميير كوبي سي دي فيمينيست الجيريان اللي سرقوها خرجوها وطلعوا عليها
j'allais dire heureusement, mais après, de toute façon, il y a eu la version qui a été adoptée. La première version, selon ce que racontent certaines, ils ont même discuté de la taille du bâton. Elles se sont battues. Il y a eu deux fois. Je pense, moi je pense elles ont fait beaucoup de travail contre le code de la famille. تعديلات 2005 ما جاتش من nulle part. كاين فيها بعض المكتسبات مثل الولايه، ولات الولايه ترجع للام المطلقه، ولينا نحكيو على لي زيبو، ما عادش كاين لو شيف دو فواي في بعض الامور، ولو التطبيق مازال كي تروح لاميريك يقول لها نو سي لاكور باترنيل مش بارونتال، مازال كاين بعض الخلل في التطبيق. ولكن il y a eu toute une campagne 20 ans barakat après 20 ans du code de la famille 2004-2005. Donc elles ont tout fait, c'est-à-dire le combat principal d'ailleurs pendant des années تاعهم كان autour du code de la famille parce que c'était inacceptable. Et là je pense à Hasiba Ben Bouali, bien sûr, la rahma, et sa lettre d'adieu qu'elle a adressée à sa famille et qui n'est pas parvenue à sa famille, une lettre qui a été retrouvée je crois je sais pas exactement, je crois en 2015, mais lisez-la, franchement lisez-la. Voilà, ça va vous chambouler, mais dans le bon sens, quoi. C'est Hasiba Ben Bouali, c'est une grande fierté, et très peu d'hommes peuvent penser égaler sa grandeur. Donc voilà, Allah yarham shuhada al-abrar kamel. معنا مكالمة هاتفية. Khalida Meshkour, maître Khalida Meshkour, bonjour. Allô, oui, bonsoir, ça va? Ça va maître Khalida Meshkour, وأنت مشكورة على يعني مشاركتك معنا. Merci. Comment ça va, maître? Bon, merci à vous. Ça va, alhamdoulilah. Bon, d'abord, bonsoir tout le monde. Bonsoir aux invités, à l'invité qui est avec vous. Bon, je vous remercie d'abord pour cette émission, pour le sujet choisi. C'est un sujet qui a touché la société, qui touche la société algérienne. Qui touche le cœur de la société algérienne, le cœur de l'humanité, qui est la femme. Exactement, qui est la femme algérienne. Bon, après, c'est-à-dire c'est le sujet qui touche, j'ai dit, la société algérienne et la femme algérienne, surtout après la réforme du code de la famille algérien en 2005. Bon, je ne sais pas si vous avez des questions ou... Bien sûr qu'on a des questions, on a plein de questions. Moi, ma première question, d'où est-ce qu'on tient l'origine de ces articles de loi? يعني كما المادة 72 اللي تقول في حالة الطلاق يجب على الأب، بون ماشي هذه الأخرى وراهي لا بروميير، يسقط مادة 66 يسقط حق الحضانة بالتزوج بغير قريب محرم وبالتنازل ما لم يضر بمصلحة المحضون. يعني la femme qui se remarie, elle perd si l'homme le décide, يعني la garde de son enfant. D'où est-ce qu'on tient cet article de loi? Pardon, parce que bon, l'article 64 stipule que après la maman, la garde des enfants passe au père. Avant 2005, elle passait à la grand-mère maternelle. Maintenant, elle passe au père. Bon. Elle passe au père quand la maman se remarie, bien sûr. محرم كما يقولوا من شخص يعني ما يكونش محرم، c'est-à-dire c'est pas un parent du voilà. Oui. Là, bon. Si l'homme le décide, c'est pas automatique, c'est à l'homme de décider s'il veut reprendre l'enfant ou pas. Si lui, il doit faire une action pour annuler la garde des enfants et obtenir la garde. D'accord. C'est-à-dire il doit faire une action en justice pour ça, pour obtenir la garde. Oui. Donc ça pousse certaines femmes à se marier en cachette, quand ils déroulent le Fatiha. Exactement, et c'est ça qui a donné tout ça. Alors maintenant les femmes se marient en cachette, le Fatiha, ils font pas la prescription de leur APC, pour bien sûr, pour cacher, pour pouvoir garder leur enfant, pour pouvoir, c'est-à-dire refaire leur vie et garder les enfants. Parce que l'article en contrepartie, l'article 64, quand il donne la garde au père, il n'oblige pas qu'il ne refait pas sa vie. C'est-à-dire il n'y a pas de condition que le père n'est pas marié ou pas, il peut avoir la garde des enfants. Oui. En contrepartie, la femme n'a pas le droit. C'est-à-dire elle doit choisir soit entre refaire sa vie ou garder ses enfants. C'est un choix cornélien, c'est un choix terrible. Comment? C'est un choix terrible, Exactement, c'est un choix terrible. C'est-à-dire la femme doit soit rester
c'est-à-dire avec ce mari qui peut, c'est-à-dire peut-être qui est avec des préjudices, soit il la frappe, soit elle est je sais pas, elle peut pas vivre avec lui. Alors là, elle doit choisir, c'est-à-dire soit elle reste avec lui et garder ses enfants, soit divorcer et ne pas refaire sa vie, rester avec les enfants pour ne pas perdre ses enfants. C'est droit, oui. C'est un choix terrible, exactement, c'est un choix terrible. Mais c'est ça, c'est-à-dire la loi 2005, la réforme du code de la famille était vraiment injuste vis-à-vis de la femme algérienne, surtout sur ce sujet. Et surtout que cela ne garantit pas la bonne traitance. J'allais dire la bonne traitance vis-à-vis de l'enfant. Ça prend pas en considération. Ça met pas l'enfant en première partie, quoi, en ce qui concerne. Je vais vous donner, oui. Je vais vous donner des expériences, c'est-à-dire sur ma pratique sur ce sujet. Oui. Bon, maintenant, après quelques années après, c'est-à-dire les dernières années, les juges n'appliquent pas, c'est-à-dire l'article, c'est pas tous les juges qui appliquent cet article, l'article de la garde. Oui. Bon, il y a des juges qui essayent de alléger un peu. J'ai eu une action en justice où le juge a statué, a désigné une assistance sociale pour faire l'enquête. C'est-à-dire pour enquêter, est-ce que entre les deux familles, la famille du père et la famille de la maman, où elle a même pris la vie de l'enfant. Mais ce qu'il y a, ça c'est au niveau du tribunal. Après, quand le père a fait appel au niveau de la cour, les juges de la cour ont appliqué la loi, alors ils ont donné la garde de l'enfant au père. C'est-à-dire les juges au niveau tribunal, ils sont un peu souples. Ils sont un peu souples, ils essayent ils font même des enquêtes au niveau de tribunal ou désigner des assistants sociaux pour faire l'enquête. Mais après, on est toujours heurté par la loi 2005, c'est-à-dire la réforme de la loi 2005. On est heurté par la loi et les juges, après tout ça, ils seront obligés d'appliquer la loi. D'appliquer la loi. C'est-à-dire c'est ça la pratique. Après, maintenant, les victimes, c'est les enfants. Bien sûr, après la femme, il y a des enfants qui sont victimes parce que quand ils vont chez le père, quand il est marié, soit ils seront affrontés au père qui essaie de se venger, on peut dire ça entre parenthèses, il essaie de se venger de la maman qui s'est remariée, soit ils sont affrontés à la belle-mère qui n'a pas envie d'élever des enfants d'une autre femme. Oui. Ouais. Merci beaucoup, maître. Je vous en prie, merci à vous. Merci وتهلا في روحك بقى على خير. Merci. Merci madame, مع السلامة. 021 78 24 45 021 78 24 45 عيطوا لنا وشاركونا في حوار اليوم، حوار شيق جدا. Comment ça va mesdames? Ça va. Ça va bien. Vous êtes silencieuse depuis un petit moment. J'ai une question حبيت نسقسيها لأمل الحجاج. On va pas sortir du sujet mais نعاودوا نولوا شويه للحراك. Il y avait une période où au bout de du troisième vendredi عرفنا لو كاري دي فام وين لي فيمينيست خرجوا وقالوا يعني طالبوا يعني بحقوق المراه وبخاصه بالاعتراف بدور المراه في هذا الحراك، وتلقيتوا يعني انتقادات كبيره والناس بزاف ناس اما في مواقع التواصل الاجتماعي وحتى في برا يعني حتى على المباشر كانوا ناس يقولوا لكم ماشي وقتكم وماشي وقت المراه والحراك يعني يخص كاع الناس، الرجل المراه والطفل والمراهق ماشي وقت نساء، يعني احنا كاع يهمنا هادشي. كيفاش تشوفي ولا كيفاش تردي على هادشي وكيفاش شفتي هاد الانتقادات؟ كيفاش شفتها حاجه عاديه باسكو ساتوندي، ستادير حنا قبل ما اون اورغانيزي الكاري وابري لو كاري انفورم، ستادير ما كناش نسميو كاري ابري لو 8 مارس. on a eu une réunion et on a discuté، c'est-à-dire مش المره الاولى، كل مره كانوا يقولوا مش وقتها 62 مش وقتها 65 مش وقتها 84 مش وقتها 88 مش وقتها في التسعينات مش وقتها. سي فريمون با لا بروميير فوا. دونك كيما ديسكوتينا بوكو بلوس مع لي زيني اللي عندهم اون اكسبيريونس، سيغتان عندهم 45 سنه وهما يناضلوا من اجل حقوق المراه وهما في ماشي وقتها، وعلى بالنا تري بيان باللي عالميا في ليستوار دو موند c'est-à-dire كاين jamais le moment، ce n'est jamais le moment. Mais c'était un choix, c'était pas seulement parce que ce n'est jamais le moment, mais parce que l'Algérie nouvelle, c'est pas une Algérie où on a fait une force d'appoint. C'est-à-dire نشارك معاك نناضلوا كيف ولكن نبقى انا citoyenne de seconde zone،
نبقى انا نصف مواطنه الوغ كو خديت نفس ستادير اجتزنا نفس الخطوات وتتبدل ستادير اكوا بون نديرو جزائر جديده اللي حتكون جديده لي بلو بريفيليجي وما تتبدلش فيها ومش برك للنساء ستادير بور موا الحراك لازم له مضمون يتنحاو كاع لازم لها مضمون يتبدل السيستم لازم نعرف السيستم بكامل المكونات نتاعو وحنا مدينا المضمون تاعنا انا كيما نقول حبيت في الجزائر الجديده يكونوا حقوق النساء ما قلتش حقوق النساء من دون حقوق فلان وفلتان راني بالعكس راني نقول حقوق تو الموند وما تنساوش الحقوق نتاع النساء خاطر ماكش مالفين تنساوهم بكل بساطه شريحه من المجتمع شريحه مهمه من المجتمع مهمه طبعا وشريحه اللي راح دير تغيير كبير حبيناها ولا ما حبيناهاش خاطر ماكش حتى كي خرج الحراك كي خرجنا في الحراك باش ما نكذبوش بزاف مدن ما شفناش ولا مرة شاركت فيهم تخيلوا حراكنا اذا كانوا 50 استاذ زيدوا 50% نتاع النساء هذيك اللي راهي غايبه على الحراك لا لو رابور دو فورس راح يكون اكثر طبعا وسي بور سا في الحركات الشعبيه تاعنا اشاك فوا راهي تزيد خاطر ماكش المراه راهي توصل للسباس بوبليك المساحات العامه راح قاعده توصل لها بطريقه اكثر كل مره مالوغوزمون انا تمنيت ماشي وقتها تبقى فقط هكذا حاجه حكاوها لي تمنيت ما نعيشهاش لكن عشتيها وتمنيت ما نعيشهاش مع رفقاء واصدقاء يقولوا انهم تقدميين ويقولوا وتكوننا مع بعض ونظلنا مع بعض وكذا وكذا وكي جا وقتها خاطر ماكش نبوم الحراك كان وقتها الجميع الجزائريين جميع المطالب هذه الثوره الحقيقيه سي با ماتنون سي وقتاش هذه الثوره الحقيقيه ريكوبيرينا ليسباس بوبليك اللي كان ممنوع باسكو كاين اللي قالوا انتم ما استغليتوا الفرصه انا ما استغليت والو ليسباس بوبليك كان ممنوع علينا وعليكم وكي حررنا ليسباس بوبليك سيتي المومون باش كامل نحطوا المطالب نتاعنا ولكن هذه اخطاء لازم نحسنوها فاصون لازم التيرناتيف ستادير اون افونسون لازم ندعموا كامل المطالب وكامل المجموعات اللي تتنظم ماشي فقط الكاري فيمينيست اللي ما كانش مدعوم والكاري تاع ذوي الاحتياجات الخاصه ثاني ما حطيناه في التصاور في فيسبوك وقلنا واو راحوا قدام البرلمان شكون ساندهم وكذا كذا دونك انا هذيك ماشي وقتها on en a fait que de belles photos يعني que de belles photos même les femmes c'est-à-dire les premières semaines كي تحط لي انا خرجنا يعني سي بيان حط لي فوتو وين كاين لا ميكسيتي مي حط ثاني باللي في لا ماس ستادير لو بروميير فوندردي 22 ما كناش من ماجوريتي ما كناش 50-50 ستادير انا نخاف كيما نحطوا فقط الصور اللي فيها نساء ستادير انا مانيش هنا فقط للصوره ولا الجمال ولا الجماليات واش قالكم اغتنمتوا الفرصه واش معناتها اغتنمتوا الفرصه زعما لو 22 فيفري ولا لو 21 خرجوا غير لي زوم سي صا كون مش الحراك وكون مش كذا كون مش الحراك علينا كاع هذه اولتها وثانيتها خرجنا عده مرات وكنا ريبريمي خرجنا اكوز دو فيمينيسيد شاك 8 مارس كان شريفه خضار تروح لا بلاص اللي سماوها لومباتيزي كريمه بالحاج افيك لي فوتو دو فام اساسيني والمجتمع مانيش نلوم في المجتمع نتاعي ولكن كامل كنا نتجاهلوا بعض وكانت لا ريبريسيون يديهم البوست بوليس وكذا وكذا يعني لازم فقط نتعرفوا على بعضنا كجزائريين جزائريات نقصوا التهم وابخي اون اني الكاري فيمينيست ومش بك الكاري فيمينيست لو موفمون فيمينيست لي فيمينيست ولا باللي تقبلونا باللي ما تقبلوناش رانا هنا ورانا من الحراك ومع الحراك ورانا من الجزائر ومع الجزائر ورانا دون ان كومبا اللي راهو بدا قبل الحراك وان كومبا يعني يديروا واش يديروا يعني اغريسيتو الكاري فيمينيست اوني لا حبيتوا تغموا المراه قرات وراهي تخدم وكذا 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 اي شخص لازم انا حبيت برك جو لونس انا بال الوعي تاعنا اي شخص يضرب على المراه ولا يضرب على الطفل ولا يضرب على الناس اللي يضرب على اي فئه يحوس يستضعفها راهو يضرب على الجميع راك تكسر في الجميع اذا كسرت كل نهار يتطوروا النساء عندنا ويوصلوا لكامل حقوقهم كامل المجتمع راح يتطور يعني اذا المجتمع الفئه الهشه فيه عندها كامل حقوقها اكيد الجميع عنده حقوق المراه ما تهددش بكل بساطه نذكر برك بلي après la deuxième guerre mondiale et ça va vous faire plaisir ceux qui ont reconstruit l'Allemagne et qui a donné un pays d'ingénieurs c'est les femmes et c'est très connu dernière question parce qu'on a fini la technique هبلوا parce qu'il est tard ما عندناش اتصال عندنا نهايه عندنا اتصال عندنا مكالمه هاتفيه اوكي مكالمه هاتفيه الو Allô? Oui, bonjour. Bonsoir. Maya de Paris. C'est Mesrine de Béjaïa. أهلا مسرين. Ok. C'est une petite erreur. Le synthé. Bienvenue aussi. Je vous remercie pour l'émission, pour le sujet. Merci à vous, Nesrine, de participer avec nous.
Voilà, et je remercie Amel aussi pour son intervention. Oui, tout en douceur, féministe, mais avec douceur. Yani, le féminisme ne veut pas dire forcément brutalité. Soft, moi aussi Voilà. je suis féministe, voilà. Voilà, je vais vous raconter, en fait, je vais porter mon témoignage parce que là, je suis, il y a 3 semaines, là, je suis chez mes parents, je suis en instance de divorce. Oui. Alors, je suis victime de violence conjugale, voilà. Oui. Et puis le truc que je voudrais dire, parce que quand on est sur le terrain, c'est-à-dire on découvre la cruauté de nos, en fait, la cruauté comment dirais-je, et les manques des qawanin fi bladna. Oui. Voilà. Et puis, ce que je voudrais aussi souligner, c'est quand on est victime dans sa maison, quand on appelle, et par exemple, quand je suis en danger dans mon foyer, j'appelle la police, il ne peut pas intervenir. Je ne comprends pas pourquoi. Ils nous disent, on n'est pas habilité en fait, à intervenir dans un foyer, dans un domicile conjugal. Voilà. C'est ça, c'est la première, en fait, le premier coup de poing qu'on reçoit, en fait. Quand ils attendent le féminicide, ils attendent le crime pour intervenir, je pense. Ils attendent une injonction du procureur. Ils adorent le sang, ils adorent le sang. Ça, c'est des allégations très très graves. Il faut pas dire ça. Peut-être que la loi est mal faite. Il y a une comment on dit, conjonction du procureur. Il ne faut pas dire ils adorent le sang. Et voilà. Non, mais il faut prendre en considération des appels des victimes qui appellent. On ne peut pas dire la police adore le sang. C'est pas... Et toi, tu lui donnerais ça. Non, je n'ai pas dit ça. J'ai dit. C'est une faille. C'est une faille le système. Des violences conjugales peuvent mener à des féminicides. Oui, je sais. Quand on n'intervient pas au bon moment, ça peut. خلل ماشي لا فوت على البوليس بالك خلل في القوانين. Il faut pas نستناو un procureur عزوج تاع الصباح ما نقدروش نوض. Je sais, je porte pas des accusations à la police. C'est sûr qu'ils suivent les ordres, c'est ça. C'est que je souligne que quand on est en danger dans sa maison, il n'y a personne qui intervient. Voilà. Et je souligne aussi les démarches, c'est-à-dire que moi, par exemple, que j'ai faites pour en fait porter plainte sur mon mari. Alors je sais pas, c'est vraiment un supplice, un vrai supplice. Oui. C'est-à-dire, je suis allée à la police, j'étais obligée de partir avec mes 2 filles parce que voilà. Et puis il y a personne là, c'est à la police, c'est-à-dire un service spécial, voilà, pour les victimes de violences conjugales. Aucun service qui est dédié pour ça. Et puis ils vous disent voilà, il faut faire un descriptif médical. Le descriptif médical hadak, il faut courir pour le faire, d'accord, parce qu'il y a des services qui le font pas. Voilà, il y a un imprimé. Oui. Il y a deux trucs, 2 établissements qui le livrent, d'accord, avec le fameux qu'il faut remplir. Oui. Voilà. Formulaire, oui. Voilà, le formulaire avec le descriptif. La journée est raht, quoi. Parce qu'il faut attendre les urgences, il faut attendre bizarre. C'est toute une histoire. Alors, et le lendemain, il faut le déposer au niveau de la médecine légale. Oui. Là aussi, il te demande de faire, s'il y a par exemple, la radio elle est en panne, tu t'es cassé le nez, voilà, il faut la faire ailleurs. Le temps de faire tout ça, vous n'auriez plus de preuves. Non, le truc c'est que le temps de faire tout ça, dès que déjà psychiquement on n'est pas bien, peut-être vous voulez pas inquiéter les parents et puis il faut trouver des combines, quoi. Déjà il n'y a pas de refuge pour les femmes violentées. Je sais pas pourquoi il n'y a pas de refuge. Donc c'est primordial. Une femme par exemple qui est violentée, elle trouve pas où aller. À part ses parents et mettre le crèche. Il y a les avocats aussi qui sont là pour faire ce travail. Moi, je pense que la première étape, c'est d'appeler son avocat. Oui, je l'ai fait. Oui, je l'ai fait. Si c'est un bon avocat. Moi spécialement aussi, je parle pas de moi spécialement aussi. Moi, je suis instruite, je peux trouver, je sais pas, j'ai des amis avocats, j'ai contacté. Mais
qu'il y a des femmes مساكن genre تروح لدارهم allez on s'en fout elle est obligée de rentrer chez son Bien sûr, la plupart elles sont obligées de rentrer, elles changent d'avis sur la plaine. Déjà تروح la police, le premier truc qu'ils te disent, vous êtes sûr que vous voulez porter plainte, genre c'est un délire quoi, je viens d'être défoncée, genre ça se voit non. تلحقي الدار شرا مع مولا بيتك كانت لا فراس تتعاود بزاف. Oui, c'est exactement. يقولوا لك genre est-ce que vous êtes sûr? Oui, je suis sûre, je veux bien porter plainte parce que voilà, et je suis atteinte dans mon intégrité physique et morale aussi. Bien sûr. Voilà. Bien sûr. Et morale, et puis la violence physique, c'est la cerise sur le gâteau parce qu'il y a une violence morale qui l'a installée avant ça et tout. Oui. C'est ça qui casse en fait le psychique de la femme. Et manipulation due au caractère pervers narcissique, il y a plein de... Voilà, tout ça. Et puis, genre, قانون الأسرة, je suis pour l'abrogation. ماشي تنحيو قانون ولا remplacer parce que ça va pas, il faut l'abroger. C'est clair et net. Le قانون الأسرة, je sais pas, c'est une manipulation, je sais pas, ils ont sacrifié la moitié de la population, des citoyens pour, en fait, arranger, je sais pas, des partis politiques, je sais plus, voilà, et puis, quoi encore, par exemple, là, par exemple, pour la femme, quand elle est violentée, elle est obligée de partir, de quitter le domicile. Ou alors, c'est pas la personne qui violente qui quitte, voilà. Elle n'est pas obligée. Qui l'oblige à quitter le domicile? Mais c'est pas la loi qui l'oblige. Quand elle est menacée, monsieur, quand elle est menacée, elle est obligée de quitter. Oui. Elle est en danger. Elle est en danger. Parce qu'elle m'a dit, voilà, par exemple, oui, je sais que je peux rester. Et je suis restée. Et c'est pas évident. Il y a des menaces, il y a des harcèlements. C'est difficile. Bien sûr, bien sûr. Avec deux enfants, c'est pas évident. Genre, on essaie au maximum je sais pas, de se protéger, de protéger ses enfants. Non, je dis ça dans le sens où on peut faire sortir le mari plutôt que la femme. Pour moi, c'est le plus logique, quoi. Oui, plus logique, mais ils le font pas. C'est sa maison. Déjà, mon avocat, les gens, s'il te dit, voilà, déjà, il faut débarrasser le plancher, voilà. Ouais. Moi, merci je suis beaucoup. sorti les mains sur la tête, voilà, comme ça, mais avec. Et ma solidarité pour Ikram Aïsset, pour son affaire. Oui. Toute notre solidarité avec. Je pense que c'est exactement l'affaire qui nous a encouragés à parler et à aborder ce sujet. Oui, merci beaucoup Nselen, merci et bon courage, bon courage. Merci beaucoup surtout pour votre courage Nselen. Bon courage pour la suite. Merci. Que Dieu bénisse Nselen et tous ceux qui sont oppressés et opprimés. Je vais encore me faire l'avocat du diable, mais j'ai des contre-exemples en fait. J'ai des amis un peu lointains et tout, qui souffrent du contraire en fait, de femmes qui sont violentes, qui les violentent. Parfois oui physiquement, mais beaucoup psychologiquement. Et du coup, qu'est-ce que vous en dites? Est-ce que vous déjà vous attestez que ça existe, ou là on va juste dans une seule direction? La violence existe, sauf que je vais être très franche, je suis très gênée. Oui. C'est la réalité. Oui. Où la violence contre une violence par jour, qu'elle soit psychologique ou autre. Je parle de la violence entre hommes-femmes. Oui. Après, les violences existent dans tout le monde les subit. Oui. Mais qu'il y a un rapport de force. Le mara qui est parce que c'est une femme. Oui. Donc, devant toute cette banalisation, رانا نحكيو على une minorité اللي انا je condamne toute la violence ou la loi jusqu'à maintenant. لازم نعرفوا حاجه la loi مازال ما كانش لوا كادر تكونداني les violences faites aux femmes. La loi تكونداني la violence entre époux. Ce qui est applicable ليها d'accord, il est applicable ليك. Oui. والمجتمع راه معك باش ما نكذبوش. Est-ce que المجتمع راهو ضد الراجل اللي تضرب؟
اسكو المجتمع راح يقول له احكمها وما تطلقهاش En fait, ومرتك ويمات c'est plus profond. C'est plus très les féministes, merci. En fait, c'est plus profond que ça parce que الراجل اللي يتضرب ماحش يقول بلي راهو يتضرب. En fait, عيب. Et là, on rentre dans un autre délire. On est encore dans sa virilité, son image et ses privilèges. Non, je parle de culture. Oui, mais la culture, c'est dans un sens de privilège. Après, bien sûr, il y a des souffrances, tout ce qu'on veut. Mais c'est un privilège. Moi, je connais des personnes qui marrent bien. Oui. Moi, je condamne toutes les violences. Je cautionne pas. Ou la violence, une violence avec une personne. Il faut s'éloigner, oui. C'est-à-dire هو يجبد ولا هي تجبد ما كانش c'est-à-dire c'est condamné de la même manière mais عندك كامل لي بريفيليج في هذا المجتمع باش تخرج من هذه لا فيولونس اي مش لا اي surtout c'est-à-dire je ne sais pas بالك الحراك بالك الكونفينمون بالك ceci c'est-à-dire le nombre d'histoires et le nombre de témoignages et le nombre نتاع au secours que ce soit في الكونت نتاعي ولا في le journal féministe ou avec les copines du carré féministe ولا c'est devenu très important. Et elles subissent ادخلوا الاستشارات قانونيه à chaque fois qu'une femme et chaque jour يونا à chaque fois que تقول راجلي راهو يضرب فيا راهي تحط دي فوتو كاتاستروفيك ساعات en commentaire ما كانش sur 100 commentaires تلقى واحد يقول لها وي ديبوز بلانت alors que حبيناها ولا كرهناها ديكو راجل يضرب فيها c'est un féminicide annoncé بالك يوصل بالك ما يوصلش الفيمينيسيد ومن بعد تولي وشنو ان شيفر راكي نو مي سي ستاتستيك اون اون فالور مي نقدروا نيفيتيوهم قبل ما نوصل 38 39 40 50 اي فا سافوار شحال راهم غيالمون جو سالو دايور لي كوبين اللي راهم يخدموا على le recensement des cas médiatisés. Oui. Des cas médiatisés, راهم déjà في 37. Imaginez les cas non médiatisés. Imaginez les cas اللي ما يوصلوش la DGSN parce que le recensement, enfin avec le chiffre annuel, les statistiques annuelles راهم يجيو من عند la DGSN, mais la DGSN ne couvre pas toutes les régions. C'est-à-dire partout كاين beaucoup plus la gendarmerie وما عندناش les statistiques de la gendarmerie. علاش نستنى نوصل لو féminicide و sachant que راهم النساء كاين اللي راهي تقتل chaque jour رانا نقتلوا في شخصيتها في مستقبلها في حياتها في كذا في كذا في كذا. Donc pour les violences faites aux femmes المرأة راهي تضرب باسكو راهي مرأة. C'est très important de ne pas faire c'est-à-dire أنا نحكي لك على les violences faites aux femmes qui sont particulières et qui sont normalisées و banalisées كاين تبسيط وكاين تبرير وكاين كذا وكذا ومجتمع كامل كونترها تروح للبوليس هاو باباك هاو خوك تروح لهذا الاهل كونترها اهل الزوج كونترها الخدمه كونترها ليماج كونترها الشارع كونترها كلش كونترها ومن بعد j'essaie de faire comme si et les violences dans les stades et les violences احنا نكوندان toutes les violences parce qu'en tant que féministe انا في الفيمينيزم تاعي كأمل حجاج نتحمل مسؤوليتي نمن بتقاطعيه النضالات ونمن باللي كاين اون كونفيرجونس دي لوت ولازم نحلوا كامل المشاكل باش صدق ما نقدرش نخلي مشكل الفقر ونحل فقط مشكل المساواه لانه الفقر كون نخلي الفقر راح نزيد نوصل للمساواه اي فيس فيرسا بصح مش انا فقط نكونفيرجي مع لا لوت نتاعك مش انا فقط ندافع عليك خاطر ماكش تو ان كاغار ولا باغار وانت ما راكش تحكيو على العنف بصفة عامة وخاصة العنف اللي يكون خاص كاين فئات في المجتمع تعيش العنف لأنها من هذيك الفئة لأنك امرأة لأنك من هذاك المكان لأنك من هذيك لا كلاس سوسيال لأنك كذا لأنك كذا العنف c'est bien que la loi condamne العنف pour les deux sexes mais c'est bien que تاني la loi تاخذ بعين الاعتبار طبيعة العنف إذا كاين فئات تعنف بسبب انتمائها بسبب الجنس بسبب اللون بسبب العرق كما يقول الدستور هذاك الوقت لازم اللوا تتحرك ماشي يتلعبوا اللي اللوا تاعهم توتفاسون ما يتلعبوا حتى لا ديسكريميناسيون يخي كريميناليزاوها toutes les discriminations comptent vérifier ou criminaliser sauf la discrimination civile باش ما يعترفوش باللي الكود دو لا فامي سي اون ديسكريميناسيون باش التناقضات هذه كامل لازم تروح بكل بساطه ومادام تكلمنا على العنف في الصفحه تاع فام الجيريان بور ان شونجمون بور ليغاليتي نساء جزائريات من اجل المساواه حطينا ان ابل لكامل الجهات المعنيه اللي تقدر حطينا الاقتراحات كونكريت كيفاش نقدروا نواجهوا هذا العنف باش نحيوه شيئا فشيئا حتى نلغيوه اذا يا الجهات المعنيه اللي راكم تقولوا دسترتوا الحراك ودسترتوا كذا ودسترتوا كذا من المطالب نتاعنا كشعب جاوبوا شويه على المطالب طبقوا واش راكم تقولوا اذا راكم تحكيوا على حريه التعبير والحق في المعلومه ما تكوندانيوش صحفيين اذا راكم تحكيوا على المساواه الدستوريه وحمايه المراه من العنف غياجيسي وجاوبوا المجتمع المدني وديروا اشياء ستادير خلاص حنا خلاص رانا 44 مليون والعدد تاعنا راهو غير يزيد راح
ترتقوا بغياب ظروف الكرامه الانسانيه نساء ولا رجال. بكل بساطه العنف راهو زاد بزاف، نيميرو فير ما يمشيش وتخلي النساء ترونسبور ما كانش، ترونسبور انتر ولايه ما كانش، لي ريفوج ما كانش. دايوغ حطيناها في لابيل نتاعنا اللي تقدروا تلقاوه في الصفحه تاعنا. لي سونتر ديبرجمون سي با سونسي اتر مزيه ولا جميع شخص في حاله خطيره. ديروا لي سونتر ديبرجمون بارتو افيك الظروف نتاع الحمايه، ظروف الحياه الكريمه، افيك دي بروجي دوتونوميزاسيون تاع كامل الفئات. اي فوالا هذه مطالب شرعيه، ما راناش نطالبوا في المستحيل. شكرا جزيلا امل الحجاج، كانت هذه اخر كلمه مثاليه، مثاليه لك. شكرا لتقبلكم دعوه تاعنا، شكرا لاميره بوجمعه اللي كانت معنا اليوم، شكرا لا تكنيك اللي تقلقوا علينا شويه باسكو طولنا عليهم، شكرا لكم انتم اللي تبعتونا في عدد اليوم، ونلتقي بحول الله بعد غد في عدد جديد من كيفاش تقولي لا فراس تاعك هذيك؟ موضوع جديد، اشخاص نفس الاشخاص ولكن موضوع جديد والاراء تختلف. فوالا ان جور جو في arriver, je vais pouvoir le dire. مع السلامه، ميرسي بوكو، اتهلا في روحتكم.